ئەسسالامۇئەلەيكۇم، ئۇيغۇر چايخانىسى سۆھبەتلىرى پروگراممىسىنىڭ ئەزىز ئىشتىراكچىلىرى. بۈگۈنكى ترامپ ماسك ھۆكۈمىتى ۋە ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ يېقىنقى زامان تەقدىرى ناملىق نەق مەيدان سۆھبىتى پروگراممىسىغا ئاۋسترالىيەدىكى فاتىمە سەييا خانىمنى تەكلىپ قىلدىم. فاتىمە سەييا خانىم تەكلىپ قىلىشتىكى مەقسەت، بۇ ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭكى تاقىلىش ھەققىدىكى خەۋەرلەر تارقالغاندىن كېيىن، ئۇيغۇرلار ئارىسىدا كۈچلۈك غۇلغۇلا ئۇلاشتى. بەزىلەر بۇ رادىيو چوقۇم تاقىلىشى كېرەك دەپ، بەزىلەر رادىيو تاقىلىپ قېلىپ قالسا ئۇيغۇرلارغا چوڭ زىيان بولىدۇ، بۇنىڭ خىتاي ھۆكۈمىتىنى خوش قىلىدۇ دېگەندەك ئىككى تەرەپلىمىلىك پىكىر قىلغانلار بولدى. بىر قانچە يازمىلار يېزىلدى. بۇ يازمىلارنىڭ ئىچىدە بەزى قېرىنداشلىرىمىز يازغان يازمىسى بىتەرەپ ئورۇندا تۇرۇپ، بۇ ناھايىتى ياخشى يورۇتۇپ بەرگەن. بۇنىڭ ئىچىدە فاتىمە سەييا خانىمنىڭ يازمىسىمۇ جۈملىمىزدىن شۇ بىتەرەپ ئورۇندا تۇرۇپ، ناھايىتى ياخشى يېزىلغان بىر يازما بولغانلىقى ئۈچۈن بۈگۈن ئېكرانغا فاتىمە سەييا خانىمنى تەكلىپ قىلدىم. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك فاتىمە خانىم. قىممەتلىك ۋاقتىڭىزنى چىقىرىپ، ئۇيغۇر چايخانىسى سۆھبەتخانىسىغا نەق مەيدانغا قاتنىشىپ بەرگەنلىكىڭىزگە چىن كۆڭلۈمدىن رەھمەت ئېيتىمەن. ۋەئەلەيكۇم ئەسسالام، ئابدۇرېھىمجان. ئەسسالامۇئەلەيكۇم، كۆرۈرمەنلەر. ئابدۇرېھىمجاننىڭكى مېنى بۇ سەھنىگە تەكلىپ قىلغانلىقىغا مەن مېنىڭكى شەخسەن دېسەممۇ بولىدۇ ياكى بولمىسا ئازراق بىر قۇر قىسقا تەتقىقات نەتىجەمدىن خۇلاسىلىگەن كۆز قاراشلىرىمنى سىلەر بىلەن ئورتاقلىشىشقا بىر سورۇن ھازىرلاپ بەرگەنلىكىگە كۆپ رەھمەت. رەھمەت. فاتىمە سەييا خانىم، بەزى ئۇيغۇرلار سىزنى تونۇيدۇ، بەزىلەر تونۇمايدۇ. بۈگۈنكى ئۇيغۇر چايخانا سۆھبەت پروگراممىسىغا تۇنجى قېتىم چىقىشىڭىز، شۇڭا ئەڭ ئاۋۋال ئۆزىڭىزنى بىر قىسقا تونۇشتۇرۇۋەتكەن بولسىڭىز، رەھمەت. بولىدۇ. سىلەر بەزىڭلار ھېچقاچان مېنى شائىرە دەپ تونۇيسىلەر، بەزىڭلار مېنى يوگا مۇئەللىمى دەپ تونۇيسىلەر. يەنە بەزەيلەن يازغۇچى، يەنە بەزەيلەن مېنى پسىخولوگ دەپمۇ ئويلايدۇ. ئەمما مېنىڭكى، ئەگەر ئۆزۈمنى تونۇشتۇرۇش توغرا كەلسە، كەسپىمدىن تونۇشتۇرۇش توغرا كەلسە، مەن كىم دېگەن بۇ سوئالغا، مەن ئەمەلىيەتتە بىر تەتقىقاتچى. گېئوفىزىكا تەتقىقاتى بىلەن شۇغۇللىنىپ كەلدىم پۈتۈن ھاياتىمدا، تولۇق ئوتتۇرىنى پۈتتۈرگەندىن بۇيان. ھازىر ئاۋسترالىيەنىڭكى بىر يۇقىرى تېخنىكا بوشلۇق شىركىتىدە ئىشلەيمەن. رەھمەت. يەنە ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ 3-ئاينىڭ 14-كۈنى كەچتە ئامېرىكا دۇنياۋى تاراتقۇ ئاگېنتلىقى تەركىبىدىكى مەۋجۇت بولۇش قانۇن تەرتىپىدە بېكىتىلمىگەن ئورگانلارنى قىسقارتىش بۇيرۇقىنى ئېلان قىلدى. بۇ بۇيرۇقتا ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭمۇ تاقىلىدىغانلىقى تىلغا ئېلىنغان. بۇ دىياسپورادىكى ئۇيغۇرلار ئارىسىدا كۈچلۈك غۇلغۇلا بولۇپ كەتتى. يازمىلارمۇ يېزىلدى. ۋاتساپ گۇرۇپپىلىرىدا ھەر خىل پىكىرلەر ئوتتۇرىغا چىقتى. ئەنە ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭكى، مەن سىزگە، ماڭا، ئۆزۈم مىسالغا ئالسام، ئەركىن ئاسىيا رادىيوسىنى مەن ئالىي مەكتەپتىكى ۋاقتىمدىن تارتىپ ئىزچىل ئاڭلاپ كېلىۋاتقان بىر ئاڭلىغۇچى، ناھايىتى قىزىقىپ ئاڭلايتتۇق ئالىي مەكتەپ ۋاقىتلىرىمىزدا. بەزى خەۋەرلەرنى ئاڭلىغاندىن كېيىن ياتاقتىكى بالىلار بىلەن كۈچلۈك مۇنازىرىلەرنى قىلىپ كېتەتتۇق دېگەندەك. ھازىرغىچە ئىزچىل ئاڭلاپ كېلىمەن بۇ پروگراممىنى. ئەمدى بۇ پروگراممىنىڭكى تاقىلىپ كېتىدۇ دېگەن خەۋەر چىققاندىن كېيىن دېيىشكىنىمدەك ھەر خىل گەپ سۆزلەر چىقتى. شۇڭلاشقا بۈگۈن سىز بىلەن مۇشۇ ھەققىدە بىر سۆھبەت قىلىمىز. ئەڭ ئاۋۋال سىز ئۆزىڭىز تەييارلاپ كەلگەن پرېزېنتېيشننى بىر بىز بىلەن ئورتاقلاشسىڭىز، ئۇنىڭ كەينىدىن سوئاللارغا كىرەمدۇق؟ بولىدۇ، چاتاق يوق. كۆپ رەھمەت. يەنە بىر تەرەپتىن بۇ چايخانىغا نورمالدا بىز ۋەتەندە ئاياللار كىرمەيدۇ. چايخانىغا كىرگەنلىكىمدىنمۇ ناھايىتى شەرەپ ھېس قىلدىم. رەھمەت. شۇ مەن بۇ ئەركىن ئاسىيا رادىيوسى ياكى بولمىسا ئەركىن ئاسىيا رادىيوسى تەۋە ئامېرىكىنىڭكى USAGM دەيدۇ. مۇشۇ ئورگىنى، خەلقئارا مېدىيا ئاگېنتلىقى دېگەن مۇشۇ ئورگانغا تەۋە ئەركىن ئاسىيانىڭكى ھۆكۈمەت بېرىدىغان پۇللىرىنى قىسقارتىدىغانلىقىنى كۆرگەن ۋاقتىمدا، بىرىنچى بولۇپ مېنىڭ كۆڭلۈم بەك يېرىم بولدى. ئاندىن ئىككىنچى بولۇپ ئويلىغىنىمدا، نېمىشقا قىسقارتقاندۇ دەپ ئويلىدىم. ئانىڭدىن كېيىن بۇ قىسقارتىش ئەمدى بىزگە قانداق تەسىرلەرنى ئەپ كېلىدۇ دەپ ئويلىدىم. ئۇنىڭدىن كېيىن ئەگەر ھازىر بۇنى قىسقارتىۋەتسە، بۇ ترامپ ھۆكۈمىتىنىڭكى يەنە مۇشۇنداق، مۇشۇنىڭغا ئوخشاش پروگراممىلارنى يولغا قويۇش ھېلىقى ئويى بارمۇ ياكى شۇنداق ئېھتىماللىقى بارمۇ دېگەن بۇ سوئاللارنى ئويلىدىم. ئۇنىڭغا قوشۇلۇپ، ئەمدى بۇ ئەركىن ئاسىيا رادىيوسى زادى قانداق رادىيوتى؟ ئۇيغۇرلارنىڭ رادىيوسىمىتى؟ ياكى كىمنىڭ رادىيوسىتى؟ ئۇلار كىمگە ھېلىقى، پۇلنى كىمدىن ئالاتتى؟ يەنى سىز پۇلنى كىمدىن ئالسىڭىز، سىز شۇنىڭغا ئىشلەيسىز. مۇشۇنداق سوئاللارنى بىر ھېلىقى بىر قەدەر ئەتراپلىق ئويلىغان بولدۇم. شۇنىڭ بىلەن ئازراق ئۇنىڭغا نىسبەتەن ماتېرىيال ئىزدەپ كۆرۈپ باقتىم. مېنىڭ ئالدى بىلەن ئېيتىپ قويىدىغىنىم، مەن ئەركىن ئاسىيا رادىيوسىدا ئىشلەپ باقمىغان. ئەگەر بۇ يەردە بەرگەن بەزى ئىشەنچلىك مەنبەلەردىن تاپقان خەۋەرلىرىم ئەركىن ئاسىيا رادىيوسىدا ئىشلەيدىغان بىزنىڭكى قېرىنداشلىرىمىزغا، بولۇپمۇ ئۇيغۇر بۆلۈمىدە ئىشلەيدىغان قېرىنداشلىرىمىز بىلىدىغان خەۋەرلەر بىلەن ياكى ئىچكى خەۋەرلەر بىلەن ئوخشىماي چىقىپ قالىدىغان بولسا، ئۇ چاغدا بۇ مېنىڭكى توردىن ئالغان مەنبەلىرىم ئىكەنلىكىنى ئەسكەرتىپ قوياي. ئاندىن كېيىن ئاڭلىغۇچىلارمۇ، ئابدۇرېھىمجان سۆزلەپ ئۆتكەندەك، مەن ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئادىمى ئەمەس. شۇڭلاشقا بۇنىڭغا مېنىڭ ئەڭ سالاھىيىتىم توشىدىغان ئادەم ئەمەس. بىراق، ھېلىقى بىتەرەپلىكنى ساقلاپ دېگەن چاغدا، يەنى ئوتتۇرىدا، ئوتتۇرا مەيدان دېگەندە ياكى ئۇنىڭ ياكى بۇنىڭ تەرىپىنى ئالماي، پەقەت مۇشۇ مەسىلىگە ئوبيېكتىپ قاراپ باققان مۇشۇ نۇقتىئىنەزىرىمنى ھۆرمەتلەپ، شۇڭا بۇ سورۇننى بەردى. شۇڭا ئاۋۋال مۇشۇلارنى سىلەرگە دەپ قويماقچىمەن. شۇڭا بۇ مېنىڭكى سۆزلىرىمنى ئاڭلىغاندا، سوئاللارغا جاۋاب بەرگەن ۋاقتىدىمۇ مېنى ھەممىنى بىلىدىغان كۆرمەسلىكىڭلارنى ئۈمىد قىلىمەن. بەلكىم تاماشىبىنلار مەندىن جىق بىلىشى مۇمكىن. شۇڭا بۇنى ئالدىن دەپ قوياي دېدىم. يەنە بىر قېتىم، يەنە بىر نېمىگە، سلايدقا كەلسەك. بۇ ئەركىن ئاسىيا رادىيوسى دەپ بىز كىچىك ۋاقتىمىزدىن ئاڭلىغان، ئابدۇرېھىمجانمۇ ئاڭلايدىكەن، بىزمۇ كېچىدە بىر رادىيولارنى بىر يەرلەرگە توغرىلاپ يۈرۈپ، دادامنىڭكى ئۆگزىلەرگە چىقىپ، ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭكى ئاۋازىنى ئاڭلىغانلىقىنى مەنمۇ ئاڭلاپ چوڭ بولغان. ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭكى مۇزىكىسى قويۇلغان ۋاقتىدا، ھازىرمۇ باشقا چاغلارنى ئەسلىيەلمەي كۆڭلۈم يېرىم بولىدۇ. خۇددى ئەركىن ئاسىيا رادىيوسى بىزنى قۇتقۇزىدىغان بىر جايدەك شۇنداق ھېسسىياتتا بولاتتۇق. بەلكىم سىلەرمۇ ئوخشاش ھېسسىياتتا بولۇشۇڭلار مۇمكىن، كىچىك چاغلىرىڭلاردا ياكى ياش ۋاقىتلىرىڭلاردا. ئەمدى ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭكى ئۇيغۇر بۆلۈمى، ئەمدى ئەركىن ئاسىيا رادىيوسى دېگەندىمۇ بىز ئۇيغۇر بۆلۈمى توغرۇلۇق سۆزلىشىمىز. بۇ كىمگە، ئامېرىكىدىكى قانداق بىر ئورگانغا مەسئۇل نېمە تەرىپىدىن باشقۇرۇلاتتى دېگەن ۋاقتىدا، ئىسمى ئامېرىكا خەلقئارا مېدىيا ئاگېنتلىقى دېگەن، مۇشۇ USAGM دەپ قىسقارتىپ ئالساق، مۇشۇ ئورگانغا تەئەللۇق بولغان بىر بۆلۈمتى. بۇ بۆلۈم، بۇ ئاگېنتلىق بولسا ئامېرىكىنىڭكى ھۆكۈمىتى بىۋاسىتە تەسىس قىلغان بىر تەشۋىقات بۆلۈمى. مۇنداقچە، ئەگەر بىزنىڭكى خىتاينىڭكى، كومپارتىيەنىڭ بىزنىڭ كاللىمىزنى يۇغان سىياسىي تىلى بويىچە سۆزلىسەك، بۇ كومپارتىيەنىڭ تەشۋىقات بۆلۈمىگە ئوخشاپ كېتىدىغان بىر مېدىيا ئاگېنتلىق بۆلۈمى دەپ قارىساقمۇ بولىدۇ. چۈنكى بۇ ئاگېنتلىق، ئاساسلىقى بۇلارنىڭ قۇرۇلۇش سەۋەبى ئامېرىكىنىڭكى مۇشۇ يۇمشاق كۈچى ياكى دىپلوماتىك كۈچى قاتارلىق مۇشۇ كۈچلىرىنى مېدىيا تەشۋىقاتى ئارقىلىق چەت ئەلدە كەڭرى قانات يايدۇرۇش ۋە شۇ يەردە ئامېرىكىنىڭكى تەسىرىنى، چەت ئەللەرگە تەسىرىنى ياخشىلاش ۋە تەسىرىنى كېڭەيتىش ۋە چىڭ تۇتۇپ تۇرۇش ئۈچۈن تەسىس قىلىنغان بىر بۆلۈم. ئەگەر بۇنداق دەيدىغان بولسام، بۇ بۆلۈم ئەسكى بۆلۈمكەن دەپ ئويلاپ قالماڭلار. چۈنكى بۇ خىتاينىڭكى كوممۇنىستىك پارتىيەسىنىڭ تەشۋىقات بۆلۈمىنىڭكى بۆلۈم بىلەن گەرچە ئۆزىنىڭ دۆلىتىنىڭ مەنپەئەتىنى كۆزلەپ چىققان، بۇ تەرەپتىن ئوخشىسىمۇ، يەنە نۇرغۇن تەرەپلەردىن ئامېرىكىدا بىر قەدەر سۆز ئەركىنلىكى، مېدىيا ئەركىنلىكى، تەشۋىقات ئەركىنلىكى بولۇشى سەۋەبلىك يەنە بۇ ئاگېنتلىقنىڭكى مۇخبىرلىرى ياكى يازارمەنلىرى يەنە بىر قەدەر ئۆزىنىڭكى ھېلىقى ژۇرنالىستلارنىڭكى ئوتتۇرا مەيدانىنى ساقلاپ قېلىشتا، خىتايدەك ئۇنداق بىر دىكتاتورا ئۆزىگە قارشى ھەر قانداق ئاۋازنى باسىدىغان، ئۆلتۈرىدىغان مۇنداق تەرەپلەردىن پەرقلىنىدۇ. ئەمدى ئەركىن ئاسىيا رادىيوسى بولسا مۇشۇ USAGMنىڭكى قول ئاستىدىكى بىر قانچە تەشكىلاتلارنىڭكى ياكى بىر قانچە مۇشۇنداق مېدىيالارنىڭكى بىرسى. بۇنىڭدا ئەركىن ياۋروپا رادىيوسىمۇ بار، ئامېرىكا ئاۋازى، ئامېرىكا ئاۋازىدىن بىز ئۇيغۇرلار ئىشلەيدۇ، بىلسەڭلار. دېگەندەك، مۇشۇ بىر قانچە تەشكىلاتلارنى ياكى ئورۇنلارنى ئۆز ئىچىگە ئالغان. ئەمدى بىز بىۋاسىتە ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئۇيغۇر بۆلۈمى توغرۇلۇق سۆزلەيمىز، چۈنكى ئەركىن ئاسىيا رادىيوسىمۇ باشقا تىللاردا، نېمە، ئاڭلىتىش بېرىدۇ. نېمە ئۈچۈن ئەركىن ئاسىيا دېگەن ۋاقتىدا بۇلارنىڭكى ئاڭلىتىش تاماشىبىنلىرى، ئاڭلىغۇچىلىرى ئاسىيادىكى دۆلەتلەر، بولۇپمۇ ئاسىيادىكى، ئەگەر ياۋروپانى ئاسىيادا، نېمە، رۇسىيەنى ئاسىيا، ياۋروپا دەپ قارايدىغان بولساق، ئەمدى ئەركىن ياۋروپا دېسەك بولىدۇ. ئەمما مەسىلەن، ئاسىيادىكى دىكتاتور دۆلەتلەردىن، مەسىلەن، شىمالىي كورېيە، ئاناندىن كېيىن خىتاي دېگەندەك، مۇشۇنداق دۆلەتلەردىكى ئۇلارنىڭكى ئىچكى جەھەتتىكى چىرىكلىكىنى پاش قىلىش، ئۇلارنىڭ ئىچىدىكى، مەسىلەن، ھېلىقى ھەر تۈرلۈك مۇشۇ ئىنسان كىشىلىك ھوقۇقلىرىنىڭكى دەپسەندە بولۇشى قاتارلىق جىنايەتلەرنى پاش قىلىش دېگەندەك، مۇشۇنداق، شۇ دىكتاتور دۆلەتلەردە ئۇلارنىڭ، ئۇ يەرنىڭ ئىچىدىكى ئادەملەر ئاڭلىيالمايدىغان مۇشۇنداق خەۋەرلەرنى يېزىشنى مەقسەت قىلغان. بەلكىم ھازىر بۇ گەپلىرىمدىن بىلدىڭلار، بۇ خەۋەرلەرنى يېزىشنىڭكى مەقسىتى، ئاساسلىقى، بىرسى شۇ دىكتاتور دۆلەتلەردە قامىلىپ قالغان خەلقنى مەلۇم جەھەتتىن شۇ دىكتاتورنىڭكى ماھىيىتىنى كۆرسىتىپ بېرىشكە تىرىشىش بولسا، يەنە بىر تەرەپتىن، ئامېرىكىنىڭكى دۆلەت مەنپەئەتىنىڭكى تېخىمۇ كۈچلىنىشى ئۈچۈن، باشقا دۆلەتلەرنى مۇنداق ئاجىزلىتىپ، پارچىلاش سىياسىتىگىمۇ بىر تەرەپتىن يەنە رول ئوينىيالايدۇ. يەنە بىرسىگە كەلسەك، ئەركىن ئاسىيا رادىيوسى دېگەن بۇ جاي 1996-يىلى قۇرۇلۇپتۇ. ئانىڭدىن كېيىن 1997-يىل ئۇزۇن ئۆتمەيلا ئۇيغۇر بۆلۈمى، ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئۇيغۇر بۆلۈمى قۇرۇلۇپتۇ. تۆت ئادەم بىلەن قۇرۇلۇپتۇ. ئۇنىڭدىن كېيىن ھازىر قانچە ئادەم باردۇ دەپ، بۇنى مەن توردىن تاپالمىدىم. بۇ ساننى تاپقىلى بولمايدىكەن. شۇڭا ناھايىتى كىچىك قۇرۇلغان بىر بۆلۈم. ھازىر ئۆزىمىز بىلىمىز، ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭكى خەۋەرلىرىنى بىز كۈندە دېگۈدەك ئاڭلاپ تۇرىمىز، كۆرۈپ تۇرىمىز. نۇرغۇن خەۋەرلەرنى ئىشلىدى يىللاردىن بۇيان. شۇڭا چوقۇم ئادەملىرى تۆتتىن كۆپ دەپ ئويلايمەن. ئاناندىن كېيىن ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭكى قىلغان ئەڭ چوڭ، قوشقان ئەڭ چوڭ تۆھپىسى دەپ مۇشۇنى ئويلاپ باقسام، مۇشۇنى ئىزدەپ باقسام، ئەمدى بۇ توردىكى مەنبەلەرگە قارىغان چاغدا، ئۇلار مۇشۇ ئۇيغۇرلارنىڭكى، بولۇپمۇ مۇشۇ 2017-يىلدىن كېيىن ئۇيغۇرلارغا يۈز بەرگەن ھەر خىل ھېلىقى رېجىم جىنايەتلىرىنى پاش قىلىشتا ناھايىتى مۇھىم، ئاكتىپ رول ئويناپتۇ خەلقئارادا. مەسىلەن، بىزنىڭكى ئادەملىرىمىزنىڭكى كۆپلىگەن تۇتۇلۇپ كېتىشىنى، ئاندىن كېيىن شۇ مەجبۇرىي ئەمگەك، ئاندىن، مەسىلەن، مەدەنىيەت جەھەتلەردە، مەسىلەن، مەدەنىيەت قىرغىنچىلىقى، ئاندىن كېيىن ئۇيغۇرلارنىڭكى ئۆزىنىڭكى كۆز قارىشىنى ياكى پائالىيەتلىرىنى سۆزلەيدىغانغا پۇرسەت بېرىش دېگەندەك، مۇشۇ تەرەپلەردىن تۆھپىسىنى زور دەپ، ئاساسەن، يېقىنقى زامان ھېلىقى تۆھپىلىرىنى ئامېرىكىدىكى، دۇنيادىكى مېدىيالار بەكرەك شۇنىڭغا ئەھمىيەت بېرىپتۇ. يەنە بىرسىگە كەلسەك. ئەمدى مۇشۇنداق بىر ياخشى بىر مېدىيا دەيلى، ياخشى دېگەندە ھەم ئامېرىكىنىڭكى تاشقى سىياسىتىنى دۇنياغا كېڭەيتىش، ئامېرىكىنى بېسىپ چۈشمەكچى بولغان، مەيلى ئىقتىسادىي دۈشمىنى بولسۇن، مەيلى سىياسىي دۈشمىنى بولسۇن، ئىدىيە جەھەتتىكى دۈشمىنى بولسۇن ۋە ياكى ھېلىقى باشقا تەرەپلەردىكى ئوخشىمايدىغان، ئامېرىكىغا تەھدىت بولۇش مۇمكىنچىلىكى بولغان ئامېرىكىنىڭكى ھېلىقى پوتېنسىيال دۈشمەنلىرىنى ئاجىزلىتىش جەھەتتىن بولسۇن ۋە ياكى ئامېرىكىنىڭكى كېڭەيمىچىلىك سىياسىتىنى قوللاش جەھەتتىن بولسۇن، ئەلۋەتتە، ئامېرىكىنىڭكى تەشۋىقات بىر ئاگېنتلىقى بولۇش سۈپىتى بىلەن، بۇ USGAM دېگەن بۇ ئورگان، ھەم ئەركىن ئاسىيا رادىيوسىمۇ بۇ تەرەپلەردىن مۇھىم رول ئويناپتىكەن، قۇرۇلغاندىن باشلاپ ھازىرغىچە. ئۇ، لېكىن نېمە ئۈچۈن مۇشۇنداق بىر مۇھىم رول ئوينايدىغان بىر دۆلەتنىڭكى بىر نېمىسىنى، تەشكىلاتىنى، ترامپ بىلەن ماسك ئىككىيلەن نېمە ئۈچۈن بۇنى قىسقارتىۋېتىشنى قارار قىلدى دېگەن ۋاقتىمىزدا، بۇنى قارار قىلدى. ھەقىقەتەن ھازىر خەۋەرلەرگە قارايدىغان بولساق، نەچچە يۈز مىليونلۇق بۇ نېمىنى، ھېلىقى ھۆكۈمەت بېرىدىغان ئۇلارغا پۇلنى نۇرغۇن، ئاجايىپ دەرىجىدە قىسقارتىۋېتىپتۇ. مەسىلەنگە، ئامېرىكا ئاۋازى دېگەن مۇشۇ ئورۇننىڭ ئۆزىدىلا 300 ئادەم ئىشلەيدىكەنتۇق. ھازىر 75 ئادەم قېلىپ قاپتۇ. مەسىلەن، ئەركىن ئاسىيا رادىيوسىدىمۇ ئەپسۇسلىنارلىقى، ئۇيغۇر بۆلۈمىگىمۇ بۇ تەسىر قىلدى دەپ ئويلايمەن. ئەپسۇسلىنارلىقى، نۇرغۇن خادىملار ھازىر ئۇزۇن مەزگىل ئارام ئېلىپ تۇرۇڭلار دېگەن مۇشۇ نېمە بىلەن، سەۋەب مۇشۇنداق بىر باھانە بىلەن ئۇلارنى خىزمەتتىن توختىتىپ قويۇپتۇ. ھەم نېمە ئۈچۈن بۇ پۇللارنى مۇشۇنداق تۇيۇقسىز كېسىۋېتىدۇ دېگەن ۋاقتىدا، بۇ ئەمدى ئەركىن ئاسىيا رادىيوسىغا نىسبەتەن بۇ گەرچە بىزگە نىسبەتەن دەيلى، ئۇيغۇرلارغا نىسبەتەن تۇيۇقسىزدەك تۇيۇلغان بىلەن، ئەمما ئەركىن ئاسىيا رادىيوسىغا نىسبەتەن ياكى بولمىسا ترامپ ھۆكۈمىتىگە نىسبەتەن بۇ بىر تۇيۇقسىزلىق ئەمەس. سىزلەر بىلىسىلەر، ترامپ ھاكىمىيەتكە ئولتۇرغاندىن كېيىن ماسك بىلەن، ئېلون ماسك بىلەن بىرلىشىپ، ھازىرغا كەلگۈچە نۇرغۇنلىغان مۇشۇ فېدېرال، يەنى مەركىزىي ھۆكۈمەت تەسىس قىلغان نۇرغۇن، نۇرغۇن، نۇرغۇن ھۆكۈمەتنىڭكى تۈرلىرىنى ياكى شۇ تۈرلەرگە ئىشلەيدىغان ئادەملەرنى ئىشتىن بوشىتىۋەتتى، ئۇ تۈرلەرنى بىكار قىلىۋەتتى. مەسىلەن، ئامېرىكىنىڭكى مۇشۇ تەتقىقات ساھەسىدىكى نەتىجىسى ئەڭ چوڭ بولغان بىر ئورگان، تەبىئىي پەنلەر فوندى دەيدىغان بىر ئورگان بار، National Science Foundation دەيدىغان. بۇ ئورگاننىڭمۇ مەن شەخسەن تونۇيدىغان پروفېسسورلارمۇ ئىشتىن بوشىتىلىپ كەتتى. بۇ ئورگان ئامېرىكىنىڭ ھەر قايسى جايلىرىدىكى تەتقىقاتلارغا، بولۇپمۇ دوكتورلۇق، ماگىستىرلىق تەتقىقاتلىرىغا ئەڭ چوڭ ياردەمدە بولىدىغان بىر ئورگانتى. بۇ ئورگان كېسىلىپ كەتتى. دېمەك، مەن بىر چوڭ، ئامېرىكىنىڭكى بىر چوڭ بىر دۆلەت ئاتموسفېراسىنى سۆزلەش بىلەن بىرگە، ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭمۇ دۆلەتنىڭكى بىر نېمىسى بولۇش سۈپىتى بىلەن، ئورگىنى بولۇش سۈپىتى بىلەن، بەلكىم ئەركىن ئاسىيا رادىيوسىدا ئىشلەيدىغان ئادەملەرمۇ بۇ خەۋەر بىزگە قاچان يېتىپ كېلەر دەپ دەككە-دۈككىدە بولغانلىقىنى مەن چۈشىنەلەيمەن، ھەم شۇنداق بولۇشى مۇمكىن دەپ ئويلايمەن. بۇنىڭدا ئاساسلىق سەۋەب دونالد ترامپ بىلەن ئېلون ماسك نېمىشقا بۇنداق ھېلىقى پۇللارنى جىق كېسىۋېتىدۇ؟ ھېلىقى شۇ ئورۇنلار ئۆزىنىڭ ئىشىنى ياخشى قىلالمىغانمۇ ياكى ئامېرىكىغا نىسبەتەن ياكى دونالد ترامپقا بىرەر قارشى گەپ قىلىپ قالغانمۇ ياكى بىرەر سىياسىي خاتالىق ئۆتكۈزگەنمۇ؟ يەنى بىزنىڭ دىكتاتورا سىياسىتى چوڭ بولغان كاللىمىز بويىچە مۇشۇنداق ئويلىساق، ئۇنداق ئەمەس، ئۇنداق بولۇشى ناتايىن. بولۇپمۇ ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭكى ترامپقا ياكى ترامپ ھۆكۈمىتى بىرىنچى قېتىملىق ھۆكۈمەت بولسۇن، ئىككىنچى، ھازىرقى ھۆكۈمەت بولسۇن، ئۇلارغا قارشى مۇنداق گەپ قىلغانلىق، ئۇنداق خەۋەرلىرى جىق ئۇچرىمايدىكەن. ئۇلارنىڭ خىزمەت ھېلىقى دائىرىسى ئۇ ئەمەس بولغاندىكەن. شۇڭا ئاساسلىق سەۋەبى بۇلارنىڭكى مۇشۇ دۆلەتنىڭكى سىياسىتىنىڭكى ئۆزگىرىشى. يەنى بۇرۇن دۆلەت تاشقى سىياسەتكە تېخىمۇ بەكرەك ئەھمىيەت بەرگەن بولسا ياكى بولمىسا ئىچكى سىياسەت بىلەن تاشقى سىياسەتكە بەكرەك ئوخشاش ئەھمىيەت بەرگەن بولسا، ھازىر دونالد ترامپ بىر ئوڭ قانات، مىللەتچى دەيمىز، نېمىدە، تۈركچىدە مىللەتچىلەر بەك، مىللەتچى دېگەن گەپنى جىق ئاڭلايسىلەر ئەمدى. ئىنگلىزچىدا بۇنى ناشنالىست دەيدۇ. يەنى شۇ ئوڭ قانات مىللەتچى، يەنى ئۆزىنىڭكى پەقەت ئۆزىنىڭلا، شۇ ئۆزىنىڭلا ئوچىقىغا ئوت ياقىدىغان مۇشۇنداق بىر ئادەملەرنى مىللەتچى دەيمىز ئەمدى. مۇنداق زاغرا تىل بويىچە قىلىپ ئېيتقان چاغدا، بۇ دونالد ترامپ شۇ ئوڭ قانات مىللەتچى بولۇش سۈپىتى بىلەن ئۇنىڭكى ئويىدا ئۇ ئامېرىكىنىڭكى سىرتتا خەجلەۋاتقان ئۇ تاشقى سىياسەتنى ياخشىلاش ئۈچۈن ياكى دىپلوماتىك مۇناسىۋەتلەرنى ياخشىلاش ئۈچۈن، ئۇ ئۇنداق ھېلىقى ئامېرىكىنىڭكى يۇمشاق كۈچىنى كېڭەيتىش ئۈچۈن دېگەندەك بۇ ئىشلىرى، بۇلارغا خەجلەۋاتقان پۇل، مەيلى دونالد ترامپنىڭ نەزىرىدە بولسۇن ياكى ئېلون ماسك بىر سودىگەر، بۇ سودىگەرنىڭ نەزىرىدە بولسۇن، بۇ ھېلىقى قىسقا مۇددەتتە ئەڭ يۇقىرى ئۈنۈمنى ئېلىپ كېلەلمەيدىغان بىر پروگراممىلار بولغانلىقى ئۈچۈن. ھەم دونالد ترامپ ئامېرىكا بىرىنچى، America First دەپ سىلەرمۇ كۆردۈڭلار. ئامېرىكا بىرىنچى دەپ پەقەت ئامېرىكىنىڭ ئىچكى سىياسىتىگە، ئامېرىكىنىڭ ئۆزىگە قاراتقان ھېلىقى سىياسەتلىرىنىڭ نەتىجىسى تۈپەيلىدىن، بەختكە قارشى ھالدا ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭكى پۇللىرى قىسقارتىلىۋېتىپتۇ ئەمدى. يەنە بىرسىگە كەلسەك. بۇنىڭغا نىسبەتەن، مەسىلەن، ئامېرىكىنىڭ ئۆزىنىڭ ئىچىدە قانداق ھېلىقى كۆز قاراشلار بولۇۋاتقاندۇ دەپ ئويلىشىڭلار مۇمكىن. مەسىلەن، يەنى پۇلنى قىسقارتىۋېتىپتۇ، كىملەر قوللاۋاتقان ئادەم، خەلق ئۇنى قوللاۋاتقانمىدۇ ياكى ئۇنىڭغا قارشى گەپ قىلىۋاتقانمىدۇ دەپ ئوخشىمىغان كۆز قاراشلار باركەن. مەسىلەن، ھۆكۈمەت پۇلنى قىسقارتىۋەتكەن چاغدا، ئۆزىنى قىسقارتىۋېتىشنى قوللاش ئۈچۈن بۇ ئەلۋەتتە بۇ ھېلىقى پۇل ئىسراپچىلىقى، بۇنىڭدا بىز نەتىجىسىنى، ھېلىقى تېز ھالدا نەتىجىسىنى كۆرەلمىدۇق دەيدىكەن. ئاناندىن كېيىن، يەنە بىر تەرەپتىن ھۆكۈمەت ئۆزىنى يەنە قانداق بۇ قارارنى ئاقلايدىكەن دېگەن ۋاقتىدا، مەيلى ئەركىن ئاسىيا رادىيوسى بولسۇن، ياكى مۇشۇ تەشۋىقات بۆلۈمى بولسۇن، بۇلار خەۋەرلەرنى ئىشلىگەن ۋاقتىدا بىر تەرەپتىن خەۋەرلەرنى ئىشلىدى دەپ مۇنداق دەيدىكەن. ئاندىن كېيىن يەنە بىر مۇھىم تەرىپى بايا دېگەندەك، دونالد ترامپ ئامېرىكا بىرىنچى، ئېلون ماسك بولسا پۇلنى ئەڭ توغرا يەرگە خەجلەيمىز، ئەڭ ئاسان، ئەڭ جىق ئۈنۈم بېرىدىغان يەرگە خەجلەيمىز دەيدىغان مۇنداق كۆز قاراشلارنىڭ نەتىجىسىدە، بۇ سىرتقا، خەلقئاراغا بولغان مۇنداق ھېلىقى خەجلەيدىغان پۇللارنى بۇنى توختىتىشىمىز كېرەك ياكى ئازلىتىشىمىز كېرەك دەيدىكەن. بۇنىڭغا قارشى ھالدا ئەمدى، يەنە ئۇنىڭغا ئۇنداق بولسا، بۇ تەرەپچۇ، ئۇ تەرەپچۇ دەيدىغانلار مۇنداق دېگەن ۋاقتىدا، ئەمدى ئامېرىكىنىڭكى مۇشۇ يۇمشاق كۈچىنى، بۇنى توختىتىۋەتكەن چاغدا ئامېرىكىنىڭ يۇمشاق كۈچى ئاجىزلاپ كەتمەمدۇ؟ ئاندىن كېيىن دۇنيادىكى خەلقئارالىق مۇشۇ ئاتموسفېرادىكى مۇشۇ كۈچىنى، ئامېرىكىنىڭ ئاۋازىنى ئاجىزلىتىۋەتمەمدۇ دەپ قارايدىكەن. ئاندىن يەنە بىر مۇھىم تەرىپى، ھېچ بولمىسا بۇرۇن مۇشۇ دىكتاتور دۆلەتلەردە بىزنىڭكى مۇشۇ پروگراممىلارنى ئاڭلايدىغان خەلق ئۆزىنىڭكى ھېلىقى بىلمەيدىغان تەرەپلىرىدىن خەۋەردار بولاتتى. ئەمدى ھەم ئۇنىڭ ئۈستىگە خەلقنىڭلا ئىشى ئەمەس، مەسىلەن، ھەر قانداق دىكتاتور دۆلەتلەرنىڭكى تەشۋىقات بۆلۈملىرى پەقەت ئۆزىنىڭ تەشۋىقاتىنى كەڭرى قانات يايدۇرۇش ئۈچۈن كۈچىنىڭ بارىچە، مەيلى ئۆزىنىڭ دۆلىتىنىڭ ئىچىدە بولسۇن ياكى سىرتىدا بولسۇن، ياكى ئۆزى بېسىۋالغان زېمىنلاردا بولسۇن، كۈچىنىڭ بارىچە شۇنداق جىق پۇل سەرپ قىلىپ، خۇددى خىتاينىڭكى تەشۋىقات بۆلۈمىگە ئوخشاش، جىق پۇل سەرپ قىلىپ، بۇنى كۈچىنىڭ بارىچە ئۆزىنىڭكى مەيدانىنى، ئۆزىنىڭ گېپىنى راست قىلىشقا تىرىشاتتى. ئەمدى ھېچ بولمىسا ئامېرىكىنىڭكى مۇشۇ تەشۋىقات ساھەسىدە مۇشۇ تەرەپتىن بولسىمۇ ئۇنى كەينىگە ياندۇرۇپ تۇرۇش ياكى ئۇنىڭغا قارشى گەپ قىلىپ تۇرۇش ياكى ئۇنىڭ گەپ تەبەشىرىسىنى ئېچىپ تۇرۇش مەلۇم تەرەپلەردىن پايدىسى بولۇپ كەلگەن. ئەمدى بىز بۇنى پۈتۈنلەي توختىتىۋەتسەك، ھەم بۇ دىكتاتور رېژىملارنى ئەمدى پۈتۈنلەي ئۆز مەيلىگە قويۇۋەتكەن بولىمىز. ئۇلار ئەمدى خالىغانچە مەيلى ئۆزىنىڭكى بېسىۋالغان زېمىنىدا بولسۇن، ئۆزىنىڭ دۆلىتىدە بولسۇن ياكى چەت ئەللەردە بولسۇن، ئۆزىنىڭ تەشۋىقاتىنى ئاغزىغا كەلگەنچە دەۋېرىدىغان بولدى. ئۇلارنىڭ كۈچىنى كۈچەيتىۋەتتۇق دەپ، مۇنداق ئەندىشە بولىدىكەن. ئەمدى يەنە بىر تەرەپتىن، بىلسەڭلار، بۇنداق، مەسىلەن، ئەركىن ئاسىيا رادىيوسى ياكى بولمىسا ئامېرىكا ئاۋازى دېگەندەك بۇنداق ئورۇنلاردا كۆپىنچە ئىشلەيدىغان ژۇرنالىستلار ھېلىقى شۇ ئۆزىنىڭكى تۇرۇۋاتقان يېرىدە نېمىگە، جازاغا ئۇچرايدىغانلىقى، يەنى ئاشۇ سۆزلىرى ئۈچۈن، ئۆزىنىڭكى دەۋاتقان، يەنى ژۇرنالىزم ئۈچۈن، ئۆزىنىڭ تۇرۇۋاتقان، بۇرۇن تۇرۇۋاتقان، مەسىلەن، رۇسىيە دېسەك، رۇسىيەدە پۇتىنغا قارشى گەپ قىلساق، پۇتىننىڭكى جازاسىغا ئۇچرايمىز ياكى شەرقىي تۈركىستاندا نېمىگە قارشى گەپ قىلساق، كوممۇنىستىك پارتىيەگە قارشى گەپ قىلساق، خىتاي پارتىيەسىگە قارشى گەپ قىلساق، ئۇ چاغدا خىتاينىڭكى جازاسىغا ئۇچرايمىز دېگەندەك، مۇشۇنداق جازادىن ھېلىقى جازاغا ئۇچرىماسلىق ئۈچۈن ھەم ئۆزىنىڭ دېمەكچى بولغان گېپىنى دېيەلەش ئۈچۈن، ئاساسەن شۇ ئۆزى تۇرۇۋاتقان جايلاردىن ئايرىلغان مۇشۇنداق ژۇرنالىستلار ئىشلەيدۇ بۇنداق جايلاردا. ئەمدى بۇلارنى، ھېلىقى بۇلار قانداق بىر تەرەپ بولىدۇ؟ بۇلار ئەگەر ئامېرىكا بۇلارنى قوبۇل قىلمىسا، ئۇلارغا بىر ئاۋاز ئۈچۈن بىر مەيدان ھازىرلاپ بەرمىسە، ئەمدى بۇلارنىڭ تەقدىرى قانداق بولىدۇ دېگەندەك، مۇشۇنداق بىر قانچە سوئاللارنى چۆرىدەپ، ھېلىقى گەپ سۆزلەر بولۇۋېتىپتۇ. يەنە بىرسىگە كەلسەك. ئاناندىن كېيىن بۇ يەنە بىر چوڭ جەھەتتىن ئويلايدىغان بولساق، دۆلەتنىڭ تەشۋىقات بۆلۈمى، ئەلۋەتتە، شۇ دۆلەتنىڭكى ھېلىقى گېئوسىياسىي دەيمىز، يەنى ھېلىقى مۇنداق يەر شارى ئۆزئارا دۆلەتلەر بىلەن بولغان مۇنداق بىر ھېلىقى تاشقى سىياسىتىنى، ھېلىقى تاشقى سىياسەت ئۈچۈن خىزمەت قىلىدۇ دېدۇق. ئەمدى بۇ سىياسەت ئۈچۈن خىزمەت قىلىدىغان مۇنداق بىر بۆلۈم يوقاپ كەتسە، ئۇ چاغدا رۇسىيە بىلەن خىتاينىڭكى، بۇ رۇسىيە بىلەن خىتاينىڭ ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋىتى تەرىپىدىن كەلتۈرۈلۈپ چىقىرىلدىمۇ؟ ئەگەر شۇنداق بولۇپ قالسا، ئەمدى رۇسىيە بىلەن خىتايغا قانداق پايدىسى بار؟ دەپ بۇ سوئالنى سورايدىغان بولساق، بۇ USAGM ياكى ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ يوقىلىپ كەتكىنىنى ۋە خىتاي ناھايىتى چاۋاك چېلىپ قارشى ئاپتۇ. خىتاينىڭ رېجىمى بەك ياخشى بولدى، چۈنكى ئۇلار يالغان تەشۋىقات تارقىتاتتى، يالغان گەپلەرنى قىلاتتى، ئۇلارنىڭ يازغان نەرسىلىرى ئويدۇرما نەرسىلەرتى دېگەندەك مۇشۇنداق قارشىلىقلارنى داۋاملىق خىتاي قىلىپ كەپتىكەن. ئەلۋەتتە، پۇتىننىڭكى رېجىمىمۇ شۇنداق گەپلەرنى قىلىپ كەلگەن، ئۇنىڭغا قارشى يازغان ژۇرنالىستلارنىڭكى نېمىلىرىگە، خەۋەرلىرىگە قارشى ھالدا. ئەمما مەن ئىزدىگەن مەنبەلەردىن ھازىرچە ھېلىقى دونالد ترامپ بىلەن ئېلون ماسك خىتاينىڭ گېپىنى ئاڭلاپ ياكى رۇسىيەنىڭ گېپىنى ئاڭلاپ ئۇلارنى توختىتىۋەتكەنلىكىنى مەن تازا جىق تاپالماي قالدىم. ئاساسەن، يېزىلغانلىرىدا شۇ دونالد ترامپنىڭ ئومۇميۈزلۈك ئامېرىكا بىرىنچى دېگەن مۇشۇ ئىچكى سىياسىتىنىڭكى نەتىجىسىدە نۇرغۇن جايلار قىسقارتىلدى دەپ، مۇشۇنداق يېزىلىپتۇ. لېكىن مەيلى قانداق سەۋەبتىن بولسۇن، بۇ ئورۇنلار قىسقارتىلغاننىڭكى نەتىجىسىدە، خىتاي بىلەن رۇسىيە ئەلۋەتتە بۇنىڭ ئۈچۈن خوش بولۇپ، چاۋاك چاپتۇ. بولۇپمۇ خىتاي بىزنىڭكى شەرقىي تۈركىستان مەسىلىسىگە كەلگەن ۋاقتىدا، مۇشۇ ئۇيغۇرلار توغرۇلۇق نۇرغۇن خەۋەرلەرنى ئەركىن ئاسىيا رادىيوسى يازدى. مۇشۇلارنى كۆپىنچە ۋاقىتلاردا ئۇلارغا قارشى تۇرۇپ، بۇ يالغان گەپ، بىزدە ئۇنداق ئىش يوق دەپ، مۇشۇنداق قارشى تۇرۇپ كەلگەنلىكى ئۈچۈن ھەمدە ئۇلارنىڭ ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭكى يوقىلىشى ياكى ئادەم قىسقارتىلىپ كېتىشى خىتاي ئۈچۈن بىر خوش خەۋەر بوپتۇ. خوش خەۋەر بولدى. ئەمدى بىر تەرەپتىن ئويلاپ باقايلى، نېمە ئۈچۈن قىزىقارلىق يېرى ئەركىن ئاسىيا رادىيوسى 97-يىلدىن باشلاپ ھازىرغا كەلگۈچە مۇشۇنچە يىل ئۇيغۇرلار ئۈچۈن 30 يىلغا يېقىن بولۇپ قاپتۇ دېسەك بولامدۇ؟ 30 يىلغا يېقىن ۋاقىت ئىچىدە ئۇيغۇرلار ئۈچۈن ھەقىقەتەنمۇ ھېلىقى نۇرغۇن، نۇرغۇن، نۇرغۇن خەۋەرلەرنى ئىشلىدى. خەۋەرلەرنى ئىشلىدىلا ئەمەس، نۇرغۇن پائالىيەتلەرنى قىلدى. مۇشۇ مەدەنىيەتنى ساقلاپ قېلىش ئۈچۈن، مەسىلەن، ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئۇيغۇر بۆلۈمىدە بىر ئۇيغۇر تىلىنىڭ بولۇشىنىڭ ئۆزىلا بىزنىڭكى مۇشۇ دىياسپورادىكى ئۇيغۇرلارنىڭكى تىلىنىڭكى مەۋجۇت بولۇپ تۇرۇشى، ئۇيغۇرلارنىڭكى ئۆزىنى مەلۇم تەرەپتە، يەنە مۇشۇ چەت ئەلدىمۇ بىز بار دەيدىغان مۇنداق بىر ھېلىقى ئۆزىنى مۇنداق ھېلىقى بىر كوللېكتىپقا تەۋە بولۇشى، ئۆزىنىڭكى بارلىقىنى مۇنداق ھېلىقى ھېس قىلىشى، تۇيۇشى تەرەپلەردىن ھەقىقەتەن مۇھىم رول ئوينىغان. مەيلى ئەركىن ئاسىيا رادىيوسى قانداق شەرقىي تۈركىستان دەپ يازمىسۇن، ياكى بولمىسا ئۇيغۇر ئېلى دەپ يازسۇن، ياكى بولمىسا مەيلى ئۆزىنىڭكى نۇقتىسى ھېلىقى قانداق بولسۇن. ئەمما نېمە ئۈچۈن شۇنچىلا جىق ئۇيغۇرلار يەنە، مەن ئۇقمايمەن قانچە ئۇيغۇر قارشى تۇردى. لېكىن قارشى تۇرغان، ياخشى بوپتۇ دەپ دەيدىغان ئۇيغۇرلارنىڭ بولۇشىنىڭ ئۆزى، ئۇلارنىڭمۇ مەلۇم بىر مەيداندىن چىقىپ تۇرۇپ، ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭكى ئۇيغۇر بۆلۈمىنىڭ مۇشۇنداق ھېلىقى ئۇلار يوقىلىشى كېرەك دەيدىغان بۇ ھېلىقى نۇقتىسىنى ھېلىقى كۈچلەندۈرۈپ بېرەلەيدىغان نۇقتىلىرى بار دەپ ئويلايمەن. ئەمدى ئاباي بىرىنچى، مۇشۇنىڭ ئالدىدا دېگەندەك، خىتاينىڭكى رېجىمى ئەلۋەتتە بۇنىڭغا بىرىنچى بولۇپ چاۋاك چالدى. ئەگەر بۇ ئۇيغۇر بۆلۈمىنىڭكى تاقىلىپ قېلىشىغا چاۋاك چېلىۋاتقانلارنى خىتاي بىۋاسىتە، خىتاينىڭ تەشۋىقات بۆلۈمى بىۋاسىتە ئورۇنلاشتۇرغان ئادەملەردىن باشقا يەنە باشقا ئۇيغۇرلارمۇ بار دەپ قارايدىغان بولساق، چۈنكى بىزنىڭ نەزىرىمىزدە بىزنىڭ گېپىمىزگە قوشالمىسىلارمۇ چوقۇم خىتاينىڭ ئادىمى بولىدۇ. ئۇنداق بولۇشى ناتايىن. نۇرغۇن ۋاقىتلاردا ھېلىقى بۇنىڭغا ھېلىقى بۇلارنىڭمۇ خىتاينىڭ جاسۇسى، خىتاينىڭ ئادىمى، خىتاينىڭ دېپىنى چالىدىغان ئادەم بولماي تۇرۇپمۇ، ئىنسانلارنىڭكى، يەنى ئۇيغۇرلارنىڭكى ئۆزىنىڭ ئويلايدىغان يەرلىرى بولىدۇ. ئۇ بەلكىم مەلۇم بىر مۇخبىر بىلەن بولغان شەخسىي ئاداۋىتى بولۇشى مۇمكىن. ياكى بولمىسا ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇلارنىڭ خەۋىرىنى ئىشلىمىگەن بولۇشى مۇمكىن. ياكى بولمىسا ئۇلارنىڭ خەۋىرىنى خاتا ئىشلىگەن بولۇشى مۇمكىن. مەسىلەن، بۇ شەخسىي تەرەپلەردىن ئېيتساق. ياكى بولمىسا ئىدىيە بىرلىكى جەھەتتىن ئېيتساق، مەسىلەن، يەنە نۇرغۇنلىرىمىز شەرقىي تۈركىستاننىڭكى بىر مۇستەملىكە بولغان زېمىن ئىكەنلىكىنى بىز ھەممىمىز ئۇ بىلىمىز، ئۇ بىزگە خۇددى كۈندۈزدە قۇياشنى كۆرگەندەك، كەچتە بۇلۇتلۇق بولمىسا، ئاينى كۆرگەندەك، يۇلتۇزنى كۆرگەندەك، ئاشۇنداق بىر چىن، بىر رېئال ئىش. كىچىك ۋاقتىمىزدىن باشلاپ بىزگە ئاتا-ئانىلىرىمىز، «ئا، خىتاي بۇ يەرلىك ئەمەس جۇمۇ» دەپ چوڭ بولغان. بىز قەشقەردە خىتايلارنى كۆرسەك، 5 ياشلىق بالىلار ئۇلارغا تاش ئاتاتتى. شۇڭا ئۇلار بىزنىڭ مەھەللىلىرىمىزگىمۇ كىرەلمەيتتى. بىز مۇشۇنداق چوڭ بولغان. بۇنىڭدا بىز ئۇنى نېمە دېگەن، كىشىلىك ھوقۇق دېگەن قانداق نەرسە، نېمىشقا خىتاي بىزنى كىشىلىك ھوقۇقىمىزنى دەپسەندە قىلدى دەپ بىز ئۇنداق ئالىيجاناب سوئاللارنى سورىمايتتۇق. بىزنىڭ بىلىدىغىنىمىز، بۇ چوڭ دادام بىلەن چوڭ ئانام، چوڭ دادامنىڭ چوڭ ئانىسىنىڭ چوڭ ئانىسى مۇشۇ يەردە ياشىغان. بۇ مېنىڭ يېرىم، بۇ مېنىڭ مەھەللەم، بۇ مېنىڭ ئۆيۈم. بۇ خىتاي بۇ يەرگە كىرىۋالدى. شۇڭا بىز خىتايلارنى ماڭلۇر دەيتتۇق. ئۇنىڭ ئىنگلىزچە، خىتايچىسىنىڭ ئەسلىسى قانداق؟ ئەمما بىز ئۈچۈن ماڭلۇر دېگەن گەپ كەلگۈندى ئاقما، ئېقىپ كەپ قالغان، كەپ مۇنداق كەلگۈندى مۇنداق بېسىپ كىرگەن دېگەن مەنالارنى بېرىدىغان. بىز مۇشۇنداق زاغرا تىلدا بىزنىڭكى ۋەتەنپەرۋەرلىك ئىدىيەمىز ئەنە مۇشۇنداق يېتىلىپ، بىز مۇشۇنداق چوڭ بولغان. بىز بۇنى ھېچقاچان، گەرچە بىز تۈرمىگە، ئاتا-ئانىلىرىمىز بىزنى، «بالام، ئاغزىڭنى يۇم، تالادا قالايمىقان سۆزلىمە، تۈرمىگە كىرىپ كېتىسە»، ھېلىقى مۇنداق ئاتالمىش سىياسىي خاتالىق ئۆتكۈزسە دېگەن بىلەنمۇ، بىز ئۇنى ھېچقاچان ئۇنى بىز سىياسەت دەپ ئويلاپ باقمىغان. بۇ يەنە، ۋاي، بۇ ئۆيۈڭگە ئوغرى كىرسە، ئوغرىنى، قاراقچىنى ئوغرى دېسەڭ، شۇ ئوغرىغۇ دەپ مۇشۇنداق بىر ھېلىقى تەبىئىي مۇشۇ ئويدا چوڭ بولغان. ئەمما ئەگەر مۇشۇ ئويدا چوڭ بولغانلارغا نىسبەتەن، مەسىلەن، ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭكى ھېچقاچان شەرقىي تۈركىستان دەپ ئۇ توغرۇلۇق گەپ قىلماسلىقى، يەنى شەرقىي تۈركىستان دەپ گەپ قىلماسلىقى. ئۇ پەقەت ئىسىم خالاس. ئۇ بەلكىم غەربىي تۈركىستان دەپ ئىسىم قويۇلغان بولسا، بۇرۇن غەربىي تۈركىستان بولۇشى مۇمكىن. ئەمما لېكىن ھېلىقى چىقىش نۇقتىسىدىكى مۇستەملىكە نۇقتىسىدىن ئەمەس، بەلكى ھېلىقى كۆپىنچە ھېلىقى خىتاينىڭكى رېژىمى ئاستىدىكى مەلۇم بىر ئاز سانلىق مىللەت خىتاي ھۆكۈمىتىنىڭكى، يەنى ئۆزىنىڭ ھۆكۈمىتىنىڭكى دەپسەندىچىلىكىگە ئۇچرىدى دېگەن مۇنداق بىر ھېلىقى ئىدىيە نۇقتىسىدىن چىقىپ يېزىشىنى مەنچە يەنە قوبۇل قىلمايدىغان نۇرغۇن ئۇيغۇرلىرىمىز بار دەپ ئويلايمەن. شۇ، بۇ نۇقتىدا نېمە ئۈچۈن ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر بۆلۈمىدىكى پۈتۈن ژۇرنالىستلار، ئۇلارمۇ چوقۇم مەندەك چوڭ بولغان، ئەگەر ۋەتەندە تۇغۇلۇپلا چوڭ بولغان بولسا، چوقۇم مەندەك چوڭ بولغان. ئۇلار ئۇنى ئېنىق بىلىدۇ، ۋەتىنىمىزنىڭ مۇستەملىكە قىلىنغان زېمىن ئىكەنلىكىنى بىلىدۇ. خىتايلارنىڭ كەلگۈندى ئىكەنلىكىنى بىلىدۇ. نېمىشقا بىزنىڭ قىرىلىپ كېتىدىغانلىقىمىزنى، نېمىشقا كىتابلىرىمىزنىڭ كۆيدۈرۈلىدىغانلىقىنى، نېمىشقا بىزنىڭ ناماز ئوقۇغىلى قويمايدىغانلىقىنى، نېمە ئۈچۈن نۇرغۇن-نۇرغۇن زىيالىيلىرىمىزنىڭ تىرىك كۆمۈلگەنلىكىنى، ئوت قويۇلغانلىقىنى، پۈتۈن بېشىمىزغا كېلىۋاتقان تالان-تاراجلارنىڭكى بۇ 2017-يىلدىكى ئىش ئەمەس. مۇشۇ 84-يىلى، 1884-يىلى بىز مۇستەملىكە بولغاندىن باشلاپ مۇشۇنىڭكى بىر ھېلىقى مۇنداق داۋاملىشىپ كېلىۋاتقان بىر ئىش ئىكەنلىكىنى ھەر قانداق ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭكى مۇخبىرى ئېنىق بىلىدۇ. لېكىن بۇلار ئۇنى خەۋەرلەرگە يازغان ۋاقتىدا ئۇنداق يازالمايدۇ. ئۇلارنىڭ ئەڭ چوڭ ھېلىقى، ئەگەر خاتالاشقان بولسام، مېنى توغرىلاپ بېرىڭلار. مەن ئوقۇغان ئەركىن ئاسىيانىڭكى خەۋەرلىرىدە ئۇيغۇر ئېلى دەپ ئالىدۇ. ئۇيغۇر ئېلى دېگىنى ھېلىقى خەلقئارادا دەيدىغان، ھېچ بولمىسا ئۇيغۇر بۆلۈمىدە، خەلقئارا دەيدىغان شىنجاڭ دېگەندەك مۇنداق ھېلىقى ئادەمگە ھاقارەت قىلىدىغان مۇستەملىكە ھېلىقى تېرمىنلىرىدىن ھەر ھالدا بىر قەدەر ساپ. ئەمدى ئەركىن ئاسىيا رادىيوسى بۇنى بىلىپ تۇرۇپ، ئۇيغۇر بۆلۈمى نېمە ئۈچۈن شۇنداق يازمايدۇ؟ نېمە ئۈچۈن شەرقىي تۈركىستان مۇستەقىللىقىنى قوللايدىغان ئادەملەرنىڭكى، ئۇلارنىڭ ياكى شۇنداق تەشكىلاتلارنىڭ خەۋەرلىرىنى چىقارمايدۇ؟ نېمە ئۈچۈن ئۇلارنى جىمىقتۇرىدۇ؟ يەنى ئاغزىنى، ئۇلارنى گەرچە ئاغزىنى بېسىق تۇرمىسىمۇ، ئەمما ئۇلارنى ھېلىقى مەلۇم دەرىجىدە ئۇلارنىڭ قىلىۋاتقان خىزمەتلىرىنى پەقەت، مەسىلەن، مەيلى ھېلىقى مەدەنىيەت پائالىيەتلىرى بولسۇن ياكى بولمىسا ھېلىقى باشقا مۇھىم، مەسىلەن، سىزمۇ ئۆزىڭىز يالغۇز نامايىش قىلىسىز، نامايىش پائالىيەتلىرى بولسۇن ياكى ئۇيغۇرلار ئۈچۈن ئۆزىنىڭ شەرقىي تۈركىستان ۋەتىنى ئۈچۈن قىلىۋاتقان باشقا ھەر تۈرلۈك ئەھمىيەتلىك پائالىيەتلىرى ئۈچۈن بولسۇن، سىياسىي، مەسىلەن، سىياسىي دېگەن ۋاقتىمدا مەن پارلامېنتلار بىلەن كۆرۈشۈش دېگەننى سىياسىي دەپ قارايمەن. مۇشۇنداق پائالىيەتلەرنى ئەركىن ئاسىيا رادىيوسى ئالدىراپ تەشۋىق قىلىپ بولالمايدۇ. بۇنىڭكى ئەمدى مېنىڭ نەزىرىمدە بىر نەچچە خىل سەۋەبلىرى بولۇشى مۇمكىن. ئەڭ مۇھىم سەۋەبلەرنىڭ بىرسى، ئەركىن ئاسىيا رادىيوسى مەيلى ئۇيغۇرچە يازغىنى بىلەن، ئۇ يەنىلا ئامېرىكا ھۆكۈمىتىنىڭكى تەشۋىقات بۆلۈمىگە تەئەللۇق بىر جاي. بۇ جايدا ئۇلارنىڭكى ئۆزىنىڭكى تىل ئىشلىتىش ھېلىقى دائىرىسى بولىدۇ. يەنە ئەڭ ئاخىرقى يىغىنچاقلاپ كەلگەن ۋاقتىدا ئامېرىكىنىڭكى سىرتقى باشقا دۆلەتلەر بىلەن بولغان دىپلوماتىك مۇناسىۋىتىگە قانداق تەسىر كۆرسىتىدۇ دېگەن مۇشۇ مۇھىم سوئالنى ئۇلار چوقۇم ئويلىشىشى كېرەك. مەن توردىن ئاختۇرغان ۋاقتىمدا جىق خەۋەرلەردە بىزنى پەقەت ئەركىن ئاسىيا رادىيوسىلا ئەمەس، پۈتۈن دۇنيادىكى مۇشۇ، پۈتۈن دۇنيادىكى مېدىيالاردا دېگەندەك ئاساسەن بىزنى شىنجاڭلىق، ئۇيغۇر، مۇسۇلمان، ئاز سانلىق مىللەت دەپ 2017-يىلدىن باشلاپ بىزنى شۇنداق تەسۋىرلىدى. ئانىڭدىن كېيىن ئۇنداق ئۇ ژۇرنالىستلار بىلەن ئەگەر سىز، بىز ئۇنداق ئەمەس، بىز شەرقىي تۈركىستان، بىز مۇستەملىكە بولغان زېمىن دېسەك، ئۇلار بىزگە، ۋاي، مەن ئوتتۇرا مەيداندا تۇرۇپ گەپ قىلمىسام بولمايدۇ، مەن ژۇرنالىست، مەن ئوبيېكتىپ گەپ قىلمىسام بولمايدۇ دەپ، مۇشۇ ئوتتۇرا مەيداندا تۇرۇش، ئوبيېكتىپ گەپ قىلىش، مەن تەڭپۇڭلاشتۇرمىسام بولمايدۇ دېگەن مۇشۇ گەپنى مەن شەخسەن، مەن نۇرغۇن، نۇرغۇن زىيارەتلەرنى قوبۇل قىلغان بىرسى بولۇش سۈپىتىم بىلەن داۋاملىق ئاڭلاپ كەلدىم. مەن ئۇلارغا سوئال قويدۇم. سېنىڭ ئوتتۇرا مەيدانىڭ بۇ يەردە بىر تەرەپتە شەرقىي تۈركىستان مۇستەملىكە بولغان زېمىن ۋە ئۇ زېمىننىڭكى ئاساسلىق ئاھالىسى ئۇيغۇرلارنىڭكى قىرىلىشى، ئۆلتۈرۈلۈشى، دەپسەندە بولۇشى، مىللەت مەدەنىيىتىنىڭ يوقىلىشى. بۇ يەردە بىر تەرەپتە بىز تۇرىمىز. يەنە بىر تەرەپتە سەن خىتاي دەپ ئېتىراپ قىلىدىغان مۇشۇ خىتاينىڭكى، مېنىڭ نەزىرىمدە رېجىم، مەن ئۇنى خىتاينىڭ ھۆكۈمىتى دەپ ئاتىمايمەن. رېجىم دېگەن ئۇ ماڭا نىسبەتەن مېنى بېسىۋالغۇچى دېگەننى بىلدۈرىدۇ. ئەگەر ھۆكۈمەت دەيدىغان بولسام، ئۇ چاغدا مېنىڭ ھۆكۈمىتىم ياكى مەن ئۇنى ئېتىراپ قىلىمەن دەيدىغان مۇنداق بىر مەيداننى بىلدۈرىدۇ. شۇڭا بىر تەرەپتە خىتاينىڭ رېجىمى تۇرىدۇ. ئەمدى بۇ رېجىمدا سەن، ئۇ مېنى شىنجاڭلىق دەپ ئاتايدۇ، ئۇ مېنى ئاز سانلىق مىللەت دەپ ئاتايدۇ، ئۇ مېنى مۇسۇلمان دەپ ئاتايدۇ، ئۇ مېنى ئاشۇنداق ئېزىش، قىرىش ھەممە نەرسىگە ئۆزىنىڭ نۇقتىسىدىن چىقىش قىلىپ تۇرۇپ بىر ھېلىقى بىر باھانە تاپىدۇ. ئۇنداق دېسە، ئوتتۇرىدا تۇرىدىغان بولساڭ، ھەقىقەتەن ژۇرنالىستلارنىڭكى بىرىنچى ھېلىقى پىرىنسىپى چوقۇم بىتەرەپ تۇرۇش. شۇڭا سىزمۇ مېنى بۇنىڭغا تەكلىپ قىلدىڭىز، مېنى بىتەرەپ تۇرالايدۇ دەپ. ئەگەر بىتەرەپ تۇرىدىغان بولساڭ، ئۇنداق بولسا، ئەڭ ئاز قىلالايدىغىنىڭ سېنىڭكى. خىتاي مۇنداق دەيدۇ، خىتاي بۇنى ئاز سانلىق مىللەت، مۇسۇلمان دەيدۇ، شىنجاڭ دەيدۇ بۇنىڭ بۇ زېمىننى. ئۇيغۇرلار بولسا ئۆزىنىڭ بۇ زېمىننى تارىختىن، ئەزەلدىن ئۆزىنىڭ زېمىنى بولغان شەرقىي تۈركىستان دەيدۇ، مۇستەملىكە قىلىندۇق دەيدۇ. دەپ مۇشۇ ئىككى خىل كۆز قاراشنى ئۆزۈڭنىڭ نۇقتاڭدىن مەن بۇنى قوللايمەن، قوللىمايمەن دېمىسەڭمۇ، مۇشۇ ئىككى خىل كۆز قاراش بار دەپ شۇنى ئوتتۇرىغا قويساڭ، ئاناندىن كېيىن سېنىڭ ئوقۇرمىنىڭ، سېنىڭ كۆرۈرمىنىڭ ئۆزىنىڭ كاللىسىغا ئاساسەن، ئۆزىنىڭ بىلگىنىگە ئاساسەن ياكى ئۆزىنىڭ تۇرىدىغان سىياسىي مەيدانىغا ئاساسەن، ئۆزىنىڭ مەنپەئەتىگە ئاساسەن ئۆزى تاللىۋالىدۇ. مانا بۇ ئوتتۇرىلىقتا تۇرۇش دېگەن، يەنى نېيترالىتى دەيمىز، نېمىدە، ژۇرنالىزمدا. مۇشۇنىمۇ ھېلىقى قىلالمىسا، ئۇ ۋاقىتتا بۇ ھېلىقى ئەسلى نۇقتىسىدىن ھېلىقى ژۇرنالىستنىڭ، ھېلىقى ژۇرنالىزمنىڭكى پىرىنسىپىغا قارشى بولۇپ قالىدۇ. ئەمما بۇنى، نېمە، ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئۇيغۇر بۆلۈمى، بەلكىم ھازىرغا كەلگۈچە ھەممىمىز ئېنىق بىلدۇق دەپ ئويلايمەن. بۇنى قىلالماسلىق مۇمكىنچىلىكى ناھايىتى يۇقىرى. چۈنكى بۇنىڭدا ئامېرىكىنىڭكى تاشقى سىياسىتىنى ئويلاشمىسا بولمايدۇ. ئاندىن يەنە بىر تەرەپتىن، بۇلارنىڭ يەنە بىر دەيدىغان گېپى ئەمدى شىنجاڭ دېگەن بۇ گەپلەرنى ئاشۇ خەلقئارا ئېتىراپ قىلغان بۇ تېرمىنلار، ئەمدى بۇنىڭغا قارشى گەپ قىلىدىغان بولساق، بىزنىڭ خەۋىرىمىزنى باشقىلار ئوقۇپ چۈشىنەلمەيدۇ، نەنى دەۋاتقانلىقىمىزنى بىلەلمەيدۇ دېگەندەك مۇنداق گەپلەرمۇ بولىدۇ. ئەمما مېنىڭ نەزىرىمدە، ئەگەر مۇشۇلار، مۇشۇ سەۋەبلەر تۈپەيلىدىن مەنچە بەزەن ئۇيغۇرلاردا ئەركىن ئاسىيا رادىيوسى تاقىلىپ قالسۇن، تاقىلىپ قالسۇنچۇ دەيدىغان مۇنداق بىر ھېلىقى، مۇنداق ئوي ئۇزۇن يىللاردىن بۇيان پەيدا بولغان بولۇشى مۇمكىن دەپ ئويلايمەن. يەنە بىرسىگە كەلسەك. بىز ئاساسەن ئاز قالدۇق، بۇ پرېزېنتېيشندا يەنە بىر بەت قاپ قالدى. ئەمدى مانا ھازىر مەن دەپ بولدۇم، ئەمەلىيەتتە بېشىدا دەپ بوپتىمەن. يەنە بىزنىڭكى مۇستەملىكە، ئازراق قايتىپ كەلسىڭىز، مۇستەملىكە زېمىن بولۇش سۈپىتىمىز بىلەن بۇ ھېلىقى بىز بىردىنبىر مۇشۇنداق زېمىنمۇ ياكى ئۇيغۇرلارلا مۇشۇنداق ھېلىقى نېمىگە، تەنقىسلىققا دۇچ كېلەمدۇ دېگەن ۋاقتىدا، بەلكىم ئۇيغۇرلار شۇ ناھايىتى ئاز ئۇچرايدىغانلارنىڭ بىرسى بولۇشى مۇمكىن. چۈنكى دۇنيانىڭكى، بولۇپمۇ غەربنىڭكى ھېلىقى مېدىياسىدا بۇ مۇستەملىكە، مۇستەملىكە قىلىنغان زېمىن، ئۆلتۈرۈلگەن خەلق دېگەن بۇ سۆزلەر، بۇ ئاللىقاچان ھېلىقى خەلقئارا مېدىيانىڭكى ھېلىقى ئومۇمىي ئېقىمغا ئايلىنىپ كەتكەن. مەسىلەن، پەلەستىننىمۇ، پەلەستىن مەسىلىسىنى سۆزلىگەن ۋاقتىدا بۇ مۇستەملىكە قىلىنغان زېمىن دەپ سۆزلەيدۇ. مەسىلەن، مەن ئاۋسترالىيەدە ياشايمەن. ئاۋسترالىيەدىمۇ ئاۋسترالىيەنىڭ يەرلىك خەلقىنى بىز ھەر قېتىمدا، ھەر قانداق بىر چوڭ يىغىن ئاچساق، ئاۋۋال چوقۇم بۇ يەرلىك خەلقىگە ئاۋۋال بىر قېتىم رەھمەت ئېيتىمىز. بىزنىڭ شۇ زېمىننى بىزگە تەمىنلەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپ رەھمەت. بۇ زېمىن ئەزەلدىن ئۇلارنىڭتى، ھازىرمۇ بۇ زېمىن ئۇلارنىڭ، ھەم كەلگۈسىدىمۇ بۇ زېمىن ئۇلارنىڭ بولىدۇ دەپ يىغىننى مۇشۇنداق باشلايمىز. مەيلى چوڭ كىچىك شىركەتنىڭ يىغىنى بولسۇن ياكى ھۆكۈمەتنىڭ يىغىنى بولسۇن. ئۇنىڭدىن كېيىن بىز ھېلىقى، مەسىلەن، ئامېرىكىدىمۇ ھېلىقى يەرلىك ئاھالىنى قانداق ھېلىقى تالان-تاراج قىلغىنى، قانداق ئۆلتۈرگىنى، ئۇمۇ بىزگە بىر ھېلىقى سىر ئەمەس. كىنولار ئىشلەندى، كىتابلار يېزىلدى. ئۇنىمۇ بىز ھېلىقى مۇستەملىكە قىلدۇق دەيدۇ. پۈتۈن دۇنيادىكى مۇستەملىكە تارىخى، مۇنداق چىقىپ ئېيتقان ۋاقتىدا ئادەملەرگە ھېلىقى بىر قىسىلىپ قالغان ياكى بىر يەردە كۆمۈلۈپ قالغان ياكى ئادەملەر گەپ قىلسىلا كاللىسى ئېلىنىپ كېتىدىغان ئۇنداق ھېلىقى خاتالىق بولىدىغان ئۇنداق ھېلىقى سۆز ئەمەس. شۇڭا بىز مۇستەملىكە قىلىنغان زېمىن دەپ مەن سۆزلەشكەن نۇرغۇن، نۇرغۇن مۇخبىرلارغا مۇستەملىكە قىلىنغان زېمىن توغرۇلۇق سۆزلىگەن ۋاقتىمدىلا ئۇلار ناھايىتى ئاسان چۈشىنەلەيدۇ. ھە، شۇڭلاشقا ئۇيغۇرلارغا مۇنداق، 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 مۇنداق جىنايەتلەر بولىدىكەندە، شۇڭلاشقا خىتايلار مۇنداق، مۇنداق، مۇنداق قىلالايدىكەندە، ھە، ئەمدى بۇ ئېنىق بولدى دەپ مۇنداق، بۇنىڭ ھېلىقى، بۇنى چۈشىنەلەيدۇ. ئەمدى خىتاي بولسا، بىزنى شەرقىي تۈركىستان دېسەك، مۇستەملىكە قىلىنغان زېمىن دېسەك، ئۇلار بىزنى ھېلىقى بۆلگۈنچى دەپ قارايدۇ. مۇشۇ بۆلگۈنچى دەپ قاراشتىن ھېلىقى قاراش، ھېلىقى شۇ بۆلگۈنچى دېگەن قاراشقا دۇچ كەلگەن ۋاقتىدىمۇ، ھېلىقى، مەسىلەن، مېنىڭ شەخسەن مۇخبىرلارغا دەيدىغىنىم، مەن قانداق بۆلگۈنچى بولىمەن؟ ئۆزۈمنىڭكى ئوغرى كىرگەن ئۆيۈمنى، يەنى مېنى بېسىۋېلىنغان زېمىنىمنى، مۇشۇ زېمىننى ھېلىقى مەن قايتىدىن ئۆزۈم ھېلىقى قايتۇرۇپ ئالىمەن دېسەم، مەن نېمىنى بۆلۈۋاتىمەن؟ مەن يا خىتاينىڭكى شاڭخەيگە بېرىپ، شاڭخەينى مەن ئېلىۋالىمەن دېمىسەم، يا بولمىسا نەنجىڭگە بېرىپ، نەنجىڭنى ئېلىۋالىمەن دېمىسەم، مەن خىتاينى بۆلمەيۋاتىمەن. خىتاي ئۆزى نېمە ئىش قىلسا ئۆزىنىڭ ئىشى، ئۆزىنىڭ زېمىنىدا ئۆزى نېمە ئىش قىلسا ئۆزىنىڭ ئىشى. ئۇ بۆلگۈنچىلىك قىلىۋاتقانلار ئۆزلىرىنىڭ ئادەملىرى. ئەمما بۇ مېنىڭ زېمىنىم. مەن ھېچقاچان خىتاي بۇنى ھېلىقى، ئۇنى مەجبۇرىي بېسىۋالغانلىقىنى مەن بېسىۋالسا، مەن ئۇنى ئاكام دەپ چاقىرىپ باقمىغان يا دادام دەپ چاقىرىپ باقمىغان. شۇڭا مەن بۆلگۈنچى ئەمەس. يەنى بۆلگۈنچى دېگەن گەپمۇ خىتاينىڭكى بىزنى مۇشۇنداق ھېلىقى بېسىقتۇرۇش ئۈچۈن، ھېلىقى ئاغزىمىزغا تاقاق سېلىش ئۈچۈن ئويدۇرۇپ چىقارغان گەپلىرى دەپ مۇنداق چۈشەندۈرىمەن. ئەمدى يەنە بىرسىگە كەلسەك، ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭكى تاقىلىپ قېلىشى ئۇيغۇرلار ئۈچۈن قانداق يوقىتىشلارنى ئەپ كېلىدۇ دېگەن ۋاقتىدا، ئەمدى ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئۇيغۇر بۆلۈمى تاقىلىپ قالسا، بۇ زور يوقىتىش. ناھايىتى زور يوقىتىش. گەرچە ئەركىن ئاسىيا رادىيوسى شەرقىي تۈركىستان ياكى مۇستەملىكە ياكى بولمىسا دەپ ئۇ تەرەپلەردىن گەپ قىلمىغان بىلەن، ئۇنداق ئۇ تەرەپلەردىن ئېغىزدىن چىقىرالمىغان بىلەن، ئەمما ئاشۇ، شۇ مۇستەملىكە سىياسىتىنىڭكى بىزگە ئەپ كەلگەن ھەر تۈرلۈك تالاپەتلىرىنى، ئاشۇ مۇستەملىكىچى رېجىمنىڭكى بىزگە قىلغان جىنايەتلىرىنى ئەركىن ئاسىيا رادىيوسى ھېلىقى شۇنى ئېچىپ بېرىشتە، شۇنى خاتىرىلەشتە، شۇنى تارىخنىڭكى ئىزىدا قالدۇرۇپ قويۇشقا ئەركىن ئاسىيا رادىيوسى ناھايىتى چوڭ تۆھپە قوشتى دەپ مەن شۇنداق قارايمەن. مەن بۇنى سىستېمىلىق ھالدا قىلدى، چۈنكى بۇلار بىر سىستېمىلىق مېدىيا ئورگىنى. ھەم بۇلار، ھەممىمىز بىلىمىز، مائاش ئالغان، مائاش ئېلىپ ئىشلىگەن بىلەن مائاش ئالماي ئىشلىگەننىڭكى ئىش ئۈنۈمى ئوخشىمايدۇ. مائاش ئېلىپ ئىشلىسىڭىز، ئۇ سىزنىڭ خىزمىتىڭىز بولىدۇ، سىز شۇ ئىشقا دىققىتىڭىزنى بېرىشىڭىز كېرەك، ئۇ يەردە بىر مەسئۇلىيەتچانلىق سۈرۈشتۈرۈلىدۇ. ئەگەر مائاش ئالمايدىغان بولسىڭىز، مەسىلەن، مەن سىزنىڭ چايخانا پروگراممىڭىزنى بۈگۈن قىلالىدىم، بەلكىم يەنە 2 ھەپتىدىن كېيىن باشقا ئىشلىرىم بىلەن ئالدىراش بولۇپ كېتىپ قىلالماسلىقىم مۇمكىن. گەرچە مائاش بەرسىڭىزمۇ قىلالماسلىقىم مۇمكىن، چۈنكى مېنىڭكى باشقا مائاش ئېلىپ ھېلىقى ئىشلەيدىغان، يەنە ماڭا يۈكلەنگەن ھېلىقى باشقا ھېلىقى مەسئۇلىيەت، مەجبۇرىيەتلەر بار، مەن شۇنى ئاۋۋال قىلىشىم كېرەك. بۇ نۇقتىدىن ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئۇيغۇر بۆلۈمى ھەقىقەتەن مۇشۇ ئۇيغۇرلارغا يۈز بەرگەن ھەر خىل تالان-تاراج، تالاپەتلەرنى سىستېمىلىق ھالدا ھېلىقى دۇنياغا تونۇتۇشقا، ئاناندىن كېيىن دۇنيانىڭكى مۇشۇ ھېلىقى خىتاينىڭكى بىزگە قىلىۋاتقان مۇشۇ پۈتۈن جىنايەت، مۇشۇ ئەسكىلىكلەرنى ھېلىقى بىلدۈرۈشكە ئەركىن ئاسىيا رادىيوسى ھەقىقەتەنمۇ ھېچكىم ياق دېيەلمەيدىغان تۆھپىلەرنى قوشقان. ئەمدى بۇ تەرەپتىن بۇنداق بىر رادىيونىڭكى ھېلىقى يوق بولۇشى بىز ئۈچۈن، مەنچە، بىر چوڭ يوقىتىش دەپ ئويلايمەن. ئاناندىن كېيىن ئەمدى خىتايمۇ ھەرقانداق بىلىمىز، ھېلىقى قارشى كۈچ بولمايدىغان بولسا، ئىنساننىڭ ئۆزلۈكىنىڭكى ئىشى. ئەگەر سىز مېنى بىر تەستەك سالسىڭىز، مەن سىزگە قارشى نېمە دەپ ئۇنداق قىلىسەن دېمىسەم، دېيەلمەيدىغان ئەھۋالغا چۈشۈپ قالسام، ئۇ چاغدا ئىنساننىڭ ئۆزلۈكى، بىر تەستەك سالسام بولىدىكەن، بىر تەستەكنىمۇ سالايچۇ دەيدىغان مۇنداق ئۆزلۈكىمىز بار ئادەملەردە. بۇ ئۆزلۈك كېلىپ يەنە مۇشۇنداق داۋاملىق بوزەك قىلىدۇ. شۇڭا خىتاينىڭكى ئاۋازىنىڭكى كۈچىيىشىدە، ئەمەلىيەتتە ئامېرىكىنىڭكى بۇ قارارى خىتاينىڭ ئاۋازىنى كۈچەيتىشكە مۇنداق تۆھپە قوشتى دەپ قارىساق بولىدۇ. يەنە بىرسىگە كەلسەك، مەنچە ئاخىرقىسى بولۇشى مۇمكىن. شۇ، ئەمدى نۇرغۇن ۋاقىتلاردا بىز بىر ئەخمىقانە بىر ھېلىقى ئۈمىد بىلەن ياشايدىغان بىر ئىشىمىز بار. بىز ھېلىقى ئىشلارنىڭكى ئومۇميۈزلۈك ئەھۋالىنى تەھلىل قىلىپ بولالمىغان ۋاقتىمىزدا، بىز نۇرغۇن ۋاقىتلاردا بىز بىلىدىغان، مەسىلەن، رەھبەرلىرىمىز، بىز بىلىدىغان ئادەملەرنىڭ بىر ئىشلارنى خاتا قىلىۋاتقانلىقىنى، ئاشۇ ھەرىكىتىنىڭ خاتالىقىنى بىلىپ تۇرساقمۇ، بىز بەلكىم بۇنىڭ ئارقىدا بۇنىڭ بىر ئويلىغىنى باردۇ، ياكى بۇ كەلگۈسىدە بىر ياخشى، بۇنىڭدىنمۇ ياخشى بىر پىلاننى تۈزۈۋاتىدۇ. بۇ بىر مەخپىي ھالدا بىزگە مۇشۇنداق ئاۋۋال مۇشۇنداق كۆرۈنۈپ قويۇپ تۇرۇپ، كۆرۈنۈشتە، ئەمما مەخپىي ھالدا چوقۇم باشقا ياخشى ئىشلارنى قىلىۋاتىدۇ دېگەندەك، مۇنداق خام خىيالدا ياشايدىغان ئۇيغۇرلىرىمىز ناھايىتى جىق. مەيلى بۇ ئۇيغۇرلارنىڭ تەشكىلاتىغا قارىتا، ئۇيغۇرلارنىڭ جامائەت رەھبەرلىرىگە قارىتا بولسۇن، ياكى دونالد ترامپقا قاتتىق ئىشىنىدىغان، دونالد ترامپنى ھەتتا ئەگەر مۇسۇلمان بولسا، ئاللادىن باشقا ئادەمنى ھېلىقى چوقۇنسا بولمايدۇ، لېكىن بەلكىم كۆڭلىدە بىر يەرلىرىدە ئۆزىمۇ بىلىپ بىلمەي دونالد ترامپقىمۇ چوقۇنۇۋاتقان بىزنىڭ ھەتتا مۇشۇنداق ئۇيغۇرلىرىمىز بولۇشى مۇمكىن. ئەمما دونالد ترامپ ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭكى ئۇيغۇر بۆلۈمىنى دەپ تۇرايلى ئەمدى. دونالد ترامپ ياكى ئەركىن ئاسىيا رادىيوسىنى قايتىدىن قولغا، قايتىدىن قۇرامدۇ ماسك دەپ بۇنى سوراپ باقسام، بۇ ئىككىيلەن بىرسى سودىگەر، قىسقا مۇددەتلىك پايدىنى كۆزلەيدۇ، پايدىنىڭ ئەڭ يۇقىرىسىنى كۆزلەيدۇ. يەنە بىرەيلەنمۇ يەنە سودىگەر، لېكىن ئۇنىڭ بەرگەن ھېلىقى ۋەدىسى ئامېرىكا بىرىنچى، ئامېرىكىنى قايتىدىن نوچى قىلىۋېتەيلى دەپ شۇ بۇنداق ھېلىقى سىياسىتىنىڭ نەتىجىسىدە، بىزمۇ كۆرۈۋاتىمىز، پۈتۈن دۇنيادىكى باشقا ئىمپورت قىلىدىغان ھەممە شىركەتلەرگە، ھەممە يەرلەرگە باج قويۇۋاتىدۇ، تاشقى باج. مۇشۇ سەۋەبلەردىن بۇ دونالد ترامپ بىلەن ئىلون ماسك ئىككىيلەن ھەمكارلاشقان بۇ ھۆكۈمەتتە بەلكىم يېقىنقى مەزگىللەردە بۇنداق مېدىيالار يەنە قايتىدىن تەسىس بولۇپ، يەنە بايىقى ھېلىقى بىزنىڭ ھېلىقى گۈزەل، شېرىن، ئەخمىقانە خىياللىرىمىز بويىچە دونالد ترامپ چوقۇم بۇنى بىر تەرەپ قىلىۋەتكەندىن كېيىن، چوقۇم بۇنىڭدىن نوچىسىنى قىلىش ئۈچۈن بىر نەرسە، بىر ھەرىكەتلەرنى قىلىۋاتىدۇ دەيدىغان ئۇنداق خام خىيال مەنچە ھازىرقى نۇقتىدا، ھازىر مۇشۇ يىلنىڭ مۇشۇ ۋاقتىسىدا دونالد ترامپ بىلەن ئىلون ماسكتا ئۇنداق خىيال يوق. رەھمەت، پاتىمە سەيياھ خانىم، ياخشى بىر سۆھبەت بولدى. سىز بۇ ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭكى تاقىلىش نېمىسىنى، دونالد ترامپنىڭكى بۇ ۋاقىتتىكى ئېلان قىلغان بۇيرۇقلىرىنى، ئەركىن ئاسىيا رادىيوسىغا تەسىرىنى ناھايىتى پوزىتىپ ھەم نېگاتىپ تەرەپتە ياخشى بالانس دەمدۇق، ئاشۇ شەكىلدە ياخشى ئانالىز قىلىپ بەردىڭىز. ھەم بىر نەچچە سوئال تەييارلاپ قويغان. ھازىر بۇ سوئاللارنىڭ ھەممىسىنى سىز نېمە سۆزلەپ بولدىڭىز ئاساسىي جەھەتتىن، سوئاللارنىڭكى جاۋابلىرى چىقتى. شۇنداق بولسىمۇ، ئىككى تال بىر سوئالنى سىلەر بىلەن ئورتاقلىشىپ، پروگراممىنى ئاخىرلاشتۇراي. بۇنىڭ بىرىنچىسى ئەمدى، ھازىر ئامېرىكا ھۆكۈمىتىدە مانا ئىلون ماسك ھۆكۈمىتى ھېسابتا ھەر ئىككىلىسى دۇنيا چوڭ تىجارەتچىلىرى ئەمدى. بۇلار پۈتۈنلەي شۇ پايدا مەنپەئەتنى كۆزلەيدۇ. خىتاي ھۆكۈمىتى ئۆزىگە قارشى ئاۋازلارنى دۇنيا خاراكتېرىگە يوق قىلالمايۋاتقان ۋاقىتتا، دۇنيانىڭكى دېموكراتىيە پېشۋاسى بولغان ئامېرىكىدا بۇ خىتايغا قارشى ئاۋازلارنى ئۆچۈرۈشتە، ئەمدى ئاشۇ ئىككىسى ئارقىلىق مەلۇم بىر مەقسەتنى كۆزلەپ، مەلۇم بىر پايدا شەكلىنى ئېلىش نۇقتىسىدىن ئاشۇنداق تاقاتىش بىر نېمىسى بارمىدۇ؟ مەن ئاۋاي دەپ ئۆتتۈم، ھېلىقى ھازىر، مەسىلەن، ترامپنىڭكى باشقىلار بىلەن ھېلىقى ئالاقىلىشىشى، تاشقى سودىسى، تاشقى سودا دېسەك، تاشقى سىياسىتى بولسا، ترامپ ھېلىقى ئەرلەر بىلەن ئەرلەر بىر پاراڭلىشىپ ھەل قىلىمىز دەيدىغان مۇنداق بىر ھېلىقى ئەرلىكى، ھېلىقى ئەرلىك دېگەندىمۇ مۇنداق مەن قوش تىرناقنىڭ ئىچىدىكى ئەرلىكنى دەيمەن. بەلكىم ئۇيغۇرلارمۇ بۇنى ناھايىتى ياخشى چۈشىنىدۇ، چۈنكى بىز ئۇيغۇرلارمۇ ئەر كىشى، ئىككى ئەر كىشىنىڭ ئارىسىدا ھەر قانداق گەپ ھەل بولۇپ كېتىدۇ دەيدىغان مۇنداق مەيدانلارغا ئۇرىدىغان ئىشلىرىڭلار بار. دونالد ترامپنى شۇلارنىڭكى بىرسى دەپ كۆرسىڭىز بولىدۇ. شۇڭا ئۇ ئىشىكنىڭ كەينىدە، ئاقساراينىڭ كەينىدە نېمە ئىشلارنى بولىدۇ ياكى بولمايدۇ، بىز ئۇنى بىلمەيمىز. شۇڭا مۇمكىنچىلىكى بار. ئۇنى بىز چوقۇم ھېلىقى ئېنىق خەۋەر چىقمىغۇچە بىز ئۇنى بىلمەيمىز. مۇمكىنچىلىكى يوق دېمەيمىز. شۇڭا ئۇ بەلكىم ترامپ شى جىنپىڭ بىلەن پاراڭلاشقان ۋاقتىدا، ھە، بولدى، چاتاق يوق. بۇرۇنمۇ بىزنىڭكى شەرقىي تۈركىستاندىكى ھېلىقى ئۆلۈم كەمپلىرىنى ھەققىدە شۇنداق خەۋەرلەرنى چىققانلىقىنى بىز ئېنىق كۆرگەن. ئۇ شى جىنپىڭ ئۇنىڭ بۇ مۇسۇلمان ھېلىقى ساراڭلار دېگەن ۋاقتىدا، ياخشى قىپسەن، ئۇلارنى ئاشتاق يوقىتىشىڭ كېرەك دەيدىغان گەپلەر، بۇ خەۋەرلەر كېيىن چىققان. يەنە ئاشۇ كامپنىڭكى ئاشۇنداق ھېلىقى ئۆلۈم ھېلىقى كەمپلىرىنىڭ ئاشۇنداق ھېلىقى توختىماسلىقىدىمۇ دونالد ترامپنىڭكى مۇشۇنداق گەپلىرىنىڭ بارلىقىنى بىز خەۋەرلەردىن، ھېلىقى ئىشەنچلىك مەنبەلەردىن ئۆز كۆزىمىز بىلەن كۆرگەن. شۇڭلاشقا مۇمكىنچىلىكى بولۇشى مۇمكىن، ترامپنىڭ پۇتىن بىلەن بولغان مۇناسىۋىتىمۇ بايدېننىڭ پۇتىن بىلەن بولغان مۇناسىۋىتىگە ئوخشىمايدۇ. ترامپ ئىككى ئەر كىشى بولغاندىن كېيىن بىر پاراڭلىشىۋەتمەمدۇق دەپ بەلكىم پاراڭلارنى قىلغاندۇ. بۇنى ۋاقىت بەلگىلەيدۇ، ئالدىمىزدا نېمە ئىشلار بار، شۇ بىلەلەيمىز. ئەمدى يەنە بىر سوئال ئەمدى. ئەركىن ئاسىيا رادىيوسىدىكى خەۋەر ئىشلەش جەريانىدىكى بىتەرەپلىمىلىك نۇقتىسىدىن بەزى كۆز قاراشلىرىڭىزنى ئوتتۇرىغا قويدىڭىز. بۇ نۇقتىغا مەنمۇ قېتىلىمەن. مەن ئەركىن ئاسىيا رادىيونىڭ تاقىلىپ قېلىشىنى ھەرگىز خالىمايمەن. بۇ ناھايىتى ئۇيغۇرغا نىسبەتەن ھەم چوڭ يوقىتىش، خىتاي ئەڭ چوڭ بىر پايدا ئالغۇچى دەپ قارايمەن. يەنە گەپ ئۆزىمىزنىڭ ئانا تىلىدىكى بىر رادىيونىڭ چەت ئەلدە بولۇشى بىزنىڭ ئۆزىمىزنىڭكى تىلىمىزنى تەرەققىي قىلدۇرۇشنىڭمۇ بىر ياخشى بىر پۇرسەتلەرنى تەمىنلەيدۇ. مەنمۇ بىر نەرسە يېزىپ قاپ قالسام، ماقالە توردىن ئىزدەپ قاپ قالسام، چىقىرىپ تۇرۇش، ئەركىن ئاسىيا رادىيوسىنى چىقىرىپ تۇرىدۇ. شۇ ئەركىن رادىيوسىنىڭ بەزى نېمىلىرىدىن پايدىلىنىمەن ئەمدى. بۇ جەھەتتە ئۇلارغىمۇ رەھمەت. ئەمدى بۇ يەردە ئەمدى ئەركىن ئاسىيا رادىيوسىدىكى بەزى مونوپوللۇقلار يوق ئەمەس، بار. بىتەرەپلىمىلىك، بەزى خەۋەرلەر، بەزى تەشكىلات، بەزى شەخسلەرنىڭ خەۋەرلىرىنى ئىز قوغلاپ ئىشلىگەن بىلەن، بەزى خېلى-خېلى ياخشى ئىشلارنى قىلىۋاتقان تەشكىلاتلار ياكى سىياسىي پائالىيەتچىلەرنىڭ خەۋەرلىرىگە كۆز يۇمۇۋالىدۇ. ھەتتا ئۇ توغرىسىدا قەتئىي خەۋەر ئىشىنى ئاتلاپ ئۆتۈپ كېتىدۇ. بۇ توغرىسىدا توردا نۇرغۇنلىغان نەرسىلەر بار ئەمدى ئۇنىڭدا. كۆرۈپ تۇرۇۋاتىمىز-دە، تەنقىدلەردە. چىقىپ ئېيتقاندا مەنمۇ بىر نەچچە قېتىم مۇشۇ توغرىسىدا ئەركىن ئاسىيا رادىيوسى تەنقىدلەپ كەلگەن. ئەڭ ئاخىرقى قېتىم بۇلارنىڭ بەزى نېمىلىرىغا مەنمۇ چىدىماي، بىر ماقالە يېزىۋاتقانتىم، ئەركىن ئاسىيا رادىيوسى، ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئۇيغۇرچە بىلىمىنى بايقۇت قىلامدۇق ياكى ئۇيغۇرچە بىلىمى ئۆزىنى ئىسلاھ قىلامدۇ دەپ. بۇ ماقالىدا ئېلان قىلاي دەپ تۇرسام، ما خەۋەر چىققاندىن كېيىن ئەمدى كۆيۈۋاتقان ئوتنىڭ ئۈستىگە ياغ چاچقاندەك بولاپ، بۇ يەردە ئىشلەۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ كۆڭلىگە ئازار بەرگەندەك بولۇپ قاپ قالىدىكەن دەپ، بۇ ماقالەمنى ئېلان قىلماي تۇتتۇردۇم ئەمدى-دە. ما شاماللاپ ئۆتۈپ، ھەممە نەرسىنى بېسىپ بولغاندىن كېيىن، مەن ئۆزۈم بىر كۆزەتكۈچى بولۇش سۈپىتىم بىلەن، خىتايغا قارشى بىر ھەرىكەت قىلىۋاتقان بىر سىياسىي ئاكتىۋىست بولۇش سۈپىتىم بىلەن، مېنىڭمۇ تەنقىد قىلىش، مونوپولغا قارشى تەنقىد قىلىش بىر نېمە ھەققىم بار دەپ قارايمەن ئەمدى. بۇ نەرسىنىڭكى بۇ. ئەمدى مۇشۇ يەردە ناۋادا ئەمدى تاقىلىپ كەتمەسلىكىنى چوڭ ئۈمىد قىلىمىز. تاقىلىپ كەتمىسۇن. يەنە قايتا بۇ نەرسىنى ھەممىسى ئەسلىگە كېلىپ، ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ پۈتۈن خادىملىرى قايتىپ كېلىپ، يەنە نورمال خىزمەت باشلىسا، بىز ئەركىن ئاسىيا رادىيوسىدىن نېمىلەرنى كۈتىمىز؟ مۇشۇ ھەققىدە سوئالنى بىلەن تۈگىتەيلى پروگراممىنى. بولىدۇ. ئەركىن ئاسىيا رادىيوسىنى گەرچە ئۇلارنىڭ پۇلىنى كېسىۋەتكەن بىلەن، ئۇلارمۇ ھېلىقى بۇنىڭ قانۇنىي جەھەتتىن ئاساسى بارمۇ يوقمۇ؟ ئانىڭدىن كېيىن بۇنى قانۇن جەھەتتىن بىر تەرەپ قىلغىلى بولامدۇ؟ يەنى مۇشۇنى سوتقا ئەرز قىلىش ئارقىلىق يەنە قايتىدىن ئۇلارنى ئەسلىگە كەلتۈرگىلى بولامدۇ دېگەن بۇ جەھەتلەردىنمۇ پائالىيەت قىلغانلىقى بۇ خەۋەرلەردە چىقىۋاتىدۇ. شۇڭا بەلكىم ئەگەر قانۇنىي جەھەتلەردىن بۇلار ھېلىقى پۇت تىرەپ تۇرالىغۇدەك بىر تەرەپنى تاپالىسا، سوتنىڭ ھۆكۈمى بىلەن بەلكىم ئەركىن ئاسىيا رادىيوسى يەنە داۋاملىق مەۋجۇت بولۇپ تۇرۇش مۇمكىنچىلىكى بار. ترامپ قوللىغانلىقى ئۈچۈن ئەمەس، سوتنىڭكى ھۆكۈمى بىلەن. مۇنداق جەھەت، ئەگەر مۇشۇنداق بولۇپ قالسا، بۇ ھەرقانداق بىر ئورگانغا ئوخشاش. بىز ھەممىمىز بىلىمىز، ھەرقانداق بىر ئائىلە، بىر ئورگان ياكى بىر تەشكىلات، بىر شىركەت، مۇنداق بىر ئادەملەرنىڭ توپىدا چوقۇم چىرىكلىشىدىغان ئىشلار بولىدۇ، چوقۇم ياخشى بولمىغان ھېلىقى باشقۇرۇش بولىدۇ. ئانىڭدىن كېيىن ئادەملەر بىلەن ئادەملەرنىڭ ھېلىقى شەخسىي زىددىيەتلىرى بولىدۇ. گەرچە بۇ كەسپىي ئورۇنلار بولغان بىلەن، ئەمما كەسپىيلىكنى ھېلىقى قانداق ئېلىپ بېرىش، بۇ ھېلىقى شۇ جاينىڭكى ھېلىقى ئومۇمىي خىزمەت ھېلىقى ئاتموسفېراسى، ئاناندىن كېيىن شۇ جاينىڭ باشقۇرۇش تۈزۈلمىسى، تۈزۈمى دېگەندەك نۇرغۇن تەرەپلەرگە بېرىپ چېتىلىدىغان ئىش. ئەلۋەتتە، ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭكى ئۇيغۇرلارنىڭ ئىچىدىمۇ ئۇيغۇرلارغا نىسبەتەن كىملەرنىڭ خەۋىرىنى ئىشلەپ، كىملەرنىڭ خەۋىرىنى ئىشلىمەيدىغانلىقى، يەنى قانداق بىر تەرەپلىمە ھېلىقى بىر رادىيو ئىكەنلىكىنى مەنمۇ 7 يىلنىڭ ياقىسى بىۋاسىتە كۆرۈپ كېلىۋاتىمەن. ئەمما مەنچە بۇ ھېلىقى، مەنچە بۇ ئاشۇ ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئۇيغۇر بۆلۈمىنىڭكى ئۆزىنىڭكى ھېلىقى، ئۆزىنىڭكى بىر باشقۇرۇش ھېلىقى ئاتموسفېراسىنىڭكى ھېلىقى مەسىلىسى. يەنى بۇ ئاتموسفېراسىدا شىركەت ئىشلەپ باققان ھەرقانداق ئادەم بىلىدۇ، ياكى مەلۇم بىر تەشكىلات، ئورگان ئىشلەپ باققان ھەرقانداق ئادەم بىلىدۇ. ئۇيغۇرلاردا ھېلىقى سۇنىڭ بېشى لاي دەپ قويىدىغان ئىش بار. مېنىڭ بۇنداق دېگىنىم ئەركىن ئاسىيانىڭ ئۇيغۇر بۆلۈمىنىڭكى بېشى لاي ياكى بېشى پاكىز دېگەن ئۇنداق مەنانى بىلدۈرمەيدۇ. دېمەكچى بولغىنىم، زاغرا تىلى بويىچە ئېيتقان ۋاقتىدا بىزنىڭكى، بىزنى باشقۇرۇۋاتقان ئادەملەر، ئاشۇلارنىڭكى باشقۇرۇش، ھېلىقى قانداق باشقۇرۇشى، ئۇلارنىڭكى ھېلىقى قانداق شۇ ئۇيغۇرچە ئىستىل تۈزىتىش دەپ قويساق، ئەمدى خىتاينىڭ بىزنىڭ كاللا يۇغان گېپىمىز بويىچە. شۇ ئۆزىنىڭكى شۇ يېرىنى قانداق ھېلىقى بىر تەرەپ قىلىۋاتقانلىقى، مەسىلەن، مەلۇم بىر مۇخبىرلاردا بىر تەرەپلىمىلىك كۆرۈنۈۋاتامدۇ؟ ياكى بولمىسا بۇ ئومۇميۈزلۈك ئاشۇ نېمىدىن، ئۇيغۇر رادىيوسىنىڭكى بېشىدىن كېلىۋاتقان بىر تەرەپلىمىلىكمۇ؟ ئەگەر بېشىدىن كېلىۋاتقان بىر تەرەپلىمىلىك بولسا، بۇ ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئىچكى قىسمىدا بۇنى قانداق ھەل قىلىدۇ؟ ئاناندىن كېيىن ئەگەر بېشىدىن كېلىۋاتقان بىر تەرەپلىمىلىك بولماي، مەلۇم مۇخبىرلارنىڭكى ئۆزىنىڭ بىر تەرەپلىمىلىكى، يەنى ئۇلارنىڭ ئىشىنى قانداق بىر تەرەپ قىلىدىغانلىقى، يەنى ئەگەر ئۆزىنىڭكى ئەركىنلىكى بولسا، مەلۇم خەۋەرلەرنى ئىشلەش ئەركىنلىكى بولسا، شۇ مۇخبىرلار ئۆزى بەزەن خەۋەرلەرنى خالىماي ئىشلەۋاتمامدۇ دېگەندەك، مۇنداق تەرەپلەرنى ئويلىشىپ، بۇ ئەركىن ئاسىيانىڭكى ئۆزىنىڭكى بىر تەرەپ قىلىشقا تېگىشلىك ئىشى. ئەمدى بۇنىڭدا سىرتقى بىزنىڭ جامائەت پىكرى قانداق رول ئوينايدۇ دېگەن ۋاقتىدا، مەن ئۇنى تازا قانداق دېسەم بولىدۇ ئەمدى. غەرب دۆلەتلىرىدە ئەلۋەتتە ھېلىقى مۇھىم بىر جامائەت ئەربابى بولسىڭىز، سىزنىڭكى جامائەت پىكرىڭىز ئۇلارغا تەسىر قىلىدۇ. مەسىلەن، بەزەن ئارتىسلار دەيسىز، بەزەن ھېلىقى سەنئەتكارلار دەيسىز. ئەگەر ئۇلارنىڭ بەزەن يامان خەۋەرلىرى چىققان ۋاقتىدا، ئومۇميۈزلۈك ھالدا بىز ئۇلارنىڭ، بىز ئىستېمال قىلغۇچى بولۇش سۈپىتىمىز بىلەن بىز ئۇلارنى بايقۇت قىلالايمىز. مەسىلەن، بىز ئۇنىڭ ناخشىسىنى ئاڭلىمايمىز، ئۇنىڭكى سىدىلىرىنى ياكى ۋىدېئولىرىنى كۆرمەيمىز ياكى ئۇنىڭ كىنولىرىنى كۆرمەيمىز دەپ مۇنداق بىر بايقۇت قىلىدىغان ئىش بولۇپ قالغان ۋاقتىدا، ياكى بىز ئۇنىڭ ماللىرىنى ئالمايمىز دېسەك، ئۇنىڭ بىۋاسىتە ئىقتىسادىي زىيان بولىدۇ. شۇ بىلەن شۇنداق ئادەملەرنى قوللاۋاتقان ياكى ئۇلارغا پۇل بېرىۋاتقان باشقا ئورۇنلار ئۇلارنى توختىتىشقا مەجبۇر بولىدۇ. بۇ تەرەپتىن جامائەت پىكرى مەلۇم دەرىجىدە رول ئوينايدۇ. ئەمما ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئۇيغۇر بۆلۈمىگە كەلگەن ۋاقتىدا ئۇلار ھۆكۈمەتنىڭكى بىر ھېلىقى ئورگىنى بولۇش سۈپىتى بىلەن بىزدەك بىر ئۇيغۇرلارنىڭكى جامائەت پىكرىنىڭكى ئۇلارغا قانچىلىك ھېلىقى بىۋاسىتە فېيسبۇكتا سۆزلىگىنىمىز ياكى بولمىسا ئىنستاگرامدا قاقشىغىنىمىز ياكى ئۆزئارا سورۇندا ئولتۇرۇپ چايخانىدا مۇڭدىشىپ كۆڭلىمىزنىڭ يېرىم بولۇپ كېتىشلىرى ئۇلارغا قانداق تەسىر قىلىدۇ؟ مەنچە بۇنىڭ تەسىرى چوڭ ئەمەس. ئەگەر ھەقىقەتەن تەسىر قىلدۇرۇش توغرا كېرەك بولۇپ قالسا، ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئۇيغۇر بۆلۈمىنى كىم باشقۇرىدۇ؟ ئۇيغۇر بۆلۈمىنى باشقۇرىدىغان ئادەمنى كىم باشقۇرىدۇ؟ ئەگەر ئۇيغۇر بۆلۈمىدە چىرىكلىك كۆرۈندى دەپ قارايدىغان، ھەقىقەتەن شۇنىڭغا ئىسپاتلىرىمىز بولسا، ئۇنداقتا ئۇيغۇر بۆلۈمىنى باشقۇرىدىغان ئادەمنىڭ باشقۇرىدىغان ئادىمىنى، شۇلارغا بىز پىكرىمىزنى قانداق يەتكۈزۈشىمىز كېرەك؟ بۇ تەرەپتىن ئۇيغۇرلار ھېلىقى مەلۇم دەرىجىدە ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭكى، ھېلىقى ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئۇيغۇر بۆلۈمىگە تەسىر كۆرسىتەلەيدۇ ئۇلارنىڭكى ئۆزگىرىشلىرىگە. رەھمەت، ناھايىتى ياخشى سۆھبەت بولدى. ئاخىرقى نېمىڭىزگە ئازراق گەپ قاتقۇم كەپ قاپ قالدى-دە. بىز ئەركىن ئاسىيا رادىيوسى دېگەندىن كېيىن بىز كۆپىنچە ئۇيغۇرچىدا كۆز ئالدىمىزغا كېلىۋاتقان بىر نېمىمىز بار. ئەمدى ئەركىن ئاسىيا رادىيوسى بىر كۈنلۈك بولغان بولسا، كۈنلۈك ئىچىدە نۇرغۇنلىغان بۆلۈملىرى بار-دە، ئەمدى ھەر خىل تىللارنىڭكىنى. مەسىلەن، مېنىڭمۇ خەۋەرلىرىمنى خىتايچە بۆلۈمى بىر نەچچە قېتىم ئىشلىدىچۇ، خېلى ئىشلىدى خىتايچە بۆلۈمى. خىتايچە بۆلۈمغا شۇ شەرقىي تۈركىستان، خىتايچىلار شەرقىي تۈركىستاندا نېمە دېسەم شۇ پېتى ئالىدۇ ئاشۇلارچۇ. باشقا خەۋەرلەر بار ئەمدى قولۇمدا. گەرچە تور بېتىدىمۇ بار. ھەتتا يوغان بىر لوزۇنكام بارتى مېنىڭكى، خىتاي ئىشغالىيىتى ئاستىدىكى شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرى دەپچۇ، تاقالسۇن. ياكى 21-ئەسىردە يۈزلەنمەيدىگەن ئىرقىي قىرغىنچىلىق خىتاي ئىشغالى شەرقىي تۈركىستاندا يۈز بېرىۋاتىدۇ دەپ يوغان يازالىغان بولسا، دام مەيدانىدا كۆتۈرۈپ تۇرغان لوزۇنكام بارتى. شۇ رەسىمنى ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئۇيغۇرچە بۆلۈمىگىمۇ ئەۋەتتىم، خىتايچە بۆلۈمىگە ئەۋەتتىم-دە، خەۋەر مېنى ئىنتېرۋيۇ قىلغاندا. خىتايچىسى شۇ پېتى چىقىپ قويدى تور بېتىگە. بار. ئۇيغۇرچىسى قەتئىي قويۇپ باقمىدى. سوراپ باقتىم، ئاشۇ مېنى ئىنتېرۋيۇ قىلغان مۇخبىرلاردىن، نېمىشقا قويمايسىلەر؟ بۇ خىتايچىسى قويدى، سىلەر نېمىشقا قويمايسىلەر دېسەم، بىز شۇ يوللاپ بەرگەندەك بۇنى خەۋەرنى قىلىدىغانلار قىلىدۇ. بىزنىڭ مەقسىتىمىز، بىزنىڭ خەۋەرنى ئىشلەش، قالغان ئىشنى مەن بىلمەيمەن دەيدۇ-دە ئەمدى. خېلى سۈرۈشتۈرۈپ باقسام، ھەم بۇ نەرسە بار. ئىككىنچى بىرسى، مەنمۇ يالغۇز نامايىش قىلىۋېرىپ، بەزى نەرسىنى قانۇنلۇق ھەل قىلىش ئۈچۈن بىر تەشكىلاتقا ئېھتىياجىم باركەنچۇ، غەرب دۆلەتلەردە بىر ئۆزۈمنىڭكى نېمىنى تىزىملاش ئۈچۈن. شۇڭلاشقا ئامالسىزلىقتىن مەن بىر تەشكىلات قۇرۇپ قويغان. ئۇيغۇرلارنى قوللاش تەشكىلاتى دەپ دۆلەتنىڭكى گوللاندىيە ھۆكۈمەتكە تىزىمغا ئالدۇرغان تەشكىلات. تور بەتتىن چىقىدۇ نېمىسى. بۇ تەشكىلات توغرىسىدا، تەشكىلاتنىڭ نامى بىلەن نەچچە قېتىم پائالىيەت ئورۇنلاشتۇردۇم. ئىنتېرۋيۇ قىلغان ئەركىن ئاسىيا رادىيوسى ھەر قېتىم ئىنتېرۋيۇ دەيمەن، قەتئىي ئىسىم چىقارمايدۇ-دە، ئۇيغۇرنى قوللاش تەشكىلاتى دەپ. ئاۋۇ خىتايچىسىدا نەچچە قېتىم چىقىرىپ بولدى بۇنى. يىغىپ ئېيتقاندا، مانا مۇشۇنداق بىتەرەپلىك بار-دە، ئۆزەمنىڭ تىلىدا ئادەملەر چىقارمايدۇ. بىزنى مۇستەملىكە قىلىۋاتقان مىللەتنىڭ تىلىدىكىلا چىقىرىلىق بىر نەرسىلەرنى، خەۋەرنىچۇ، بۇ نەرسىلەرنىكى. شۇنىڭ بىلەن ھېلىقى مېنىڭمۇ سەۋرەمنىڭ تاس توشاپ، ئۆتكەن يىلىسى يەنە بىر ئاشۇنداق ئىش قىلغاندىن كېيىن بۇلار، مەن ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئۇيغۇرچە بۆلۈمىگە خەت يازدىم. يېزىپ چىرايلىق خەت يازدىم، دەلىل ئىسپات، پۈتۈن پاكىتلار بىلەن. مەن تەنقىد قىلسام ھەر ۋاقىت دەلىل پاكىتنى ئاساس قىلىمەن. ئەۋەتسەم ئۇغا جاۋاب كەلمىدى. ئىككى ھەپتە ساقلىسام جاۋاب كەلمىگەندىن كېيىن ئالىم سېيىتوفقا ئايرىم خەت يازدىم، ئېلى خەتكە. ئالىم كوماندان. ئالىم سېيىتوف كىم ئۇ؟ سىز ئالىم سېيىتوفنىڭ رولى نېمە؟ ئەركىن ئاسىيانىڭ ئۇيغۇرچە بۆلۈمىنىڭكى شۇ دىرېكتورى، باشلىقى دەپ، باشلىقى. ئالىم سېيىتوف خەت يازدىم. ئالىم كوماندان ئەۋۋەلدە پۈتۈن دەلىل ئىسپات پاكىتلار خەت يېزىپ، چىرايلىق بىر سەمىمىي جاۋاب بەرگەن بولسىمۇ دېسەم، ئالىم سېيىتوف جاۋاب بەرمىدىچۇ. كەينى يەنە سۈرۈشتۈردۈم، يەنە جاۋاب بولمىغاندىن كېيىن سەۋرەم توشاپ، ئۇنىڭغا قاپ قالسا، ئابەتمۇ دېگەندەك، ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇرچە بۆلۈمىنى بايقۇت قىلامدۇق ياكى ئۇيغۇرچە بۆلۈم ئىسلاھ قىلامدۇ دەپ ماقالە يېزىپ تازا ئېلان قىلاي دەپ تۇرسام، ما ئىش بولۇپ كەتكەندىكىن سەل تۇتتۇردۇم-دە ئەمدى. ئەنە ما بىر نېمە شامال ئۆتەپ كەتسۇن، قايرى قانداق بولىدۇ؟ لېكىن قايتا تاقىلىپ كېتىشنى خالىمايمەن، ئىسلاھ قىلىشنى خالايمەن. ئىسلاھ قىلىپ، ئۇلار بىر ئۆز مىللىتى ئۈچۈن خىتايغا قارشى ھەرىكەت قىلىۋاتقان ئاكتىۋىستلارنىڭكى، تەشكىلاتلارنىڭ پائالىيەتلىرىنى خەۋەر قىلىدىغان بىر ئورگان بولغاندىكىن، ھەممە ئادەمگە ئادىل مۇئامىلە قىلىشنى، خىتايچە خەۋەرلەرگىمۇ دىققەت قىلىپ، خىتايچە خەۋەرلەردە نېمىلەرنى بېسىۋاتىدۇ، ئۆزلىرىنىڭ نېمىلەرنى خەۋەر ئىشلەۋاتقانلىقىنىمۇ قاراپ بېقىپ، خاتالىقلارنى تۈزىتىپ، تېخىمۇ تەرەققىي قىلىش ئۈچۈن، تەرەققىي قىلىشنى ئۈمىد قىلىمەن. ئەگەر مەن بۇ يەردە ئازراق قوشاپ قويسام، رەھمەت بۇلارنى دېگىنىڭىزگە، بۇ ناھايىتى ياخشى. يەنە جاۋاب چىقماي قالسا، يۇقىرى سىز دېگەندەك قەدەم-قەدەم باسقۇچ ماڭىمەن، مەن توختاپ قالىدىغان ئادەم ئەمەسمەن. يەنە بىر تەرەپتىن، بۇ ھېلىقى ئۇيغۇر تىلىنى ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئۇيغۇر بۆلۈمىدىكىلەردىن باشقىلار ئوقۇمايدۇ، بىلمەيدۇ. شۇڭلاشقا، ھېلىقى بۇ يەردە بىر تەرەپلىمىلىكنىڭ بولۇشى، ھېلىقى يەنە بۇنىڭ ئۇزۇن مەزگىل داۋاملىشالىشى، يەنە بىر تەرەپتىن ھېلىقى ئۇيغۇر بۆلۈمىنىڭكى باشلىقىنىڭكى ھېلىقى نەزىرىگە چۈشۈشى ھېلىقى ناتايىن. مەسىلەن، خىتايچىدا گوگلدىن ھېلىقى تەرجىمە قىلساق، خىتايچە ناھايىتى ئاسان. ئۇنىڭ ھېلىقى نېمىلىرى جىق. ئۇيغۇرچىنى ئۇيغۇرلاردىن باشقا ئادەم ئوقۇمىغاندىكىن، ئەلۋەتتە، بۇ يەردە بۇنداق ھېلىقى تەڭپۇڭسىزلىق كەپ چىققان ۋاقتىدا، بۇنىڭ ھېلىقى سىز فېيسبۇكتا يازسىڭىزمۇ مەنچە بەك چوڭ ئەھمىيىتى يوق. پەقەت ھېلىقى خەلقنىڭكى كۆڭلىنى يېرىم قىلىشتىن ياكى باشقىلارنىڭ ھېلىقى سۆزلىرىنى، ھېلىقى ئوخشىمايدىغان گەپلىرىنى يىغىشتىن باشقا گەپ يوق. ئەگەر شۇ يىغىش نىيىتىڭىز بولسا، مۇنداق، مۇنداق ئادەملەر مۇنداق، مۇنداق قارايدىكەن، پالانىغا مۇنداق ۋاقتىدا مۇنداق ئىش يۈز بېرىپتىكەن دەپ، ئۇنى يىغىش نىيىتىڭىز بولسا، ئەلۋەتتە جامائەت پىكرى توپلاش نىيىتىڭىز بولسا، ئۇنى قىلساق بولىدۇ. ئەمما بىر تەشكىلىي تۈزۈمدىن قارىغان ۋاقتىدا ئۇنى ھەل قىلىشنىڭكى ئۇسۇلى ناھايىتى، مۇنداق دېسەم، سەت ئاڭلىنىدۇ. ئەمما لېكىن باشلىقنىڭ باشلىقىغا شۇنى مەلۇم قىلىپ، مۇشۇ مەسىلىنىڭكى بارلىقىنى، ھەم مەۋجۇت بولۇپ كېلىۋاتقانلىقىنى ئاشۇ نېمىلىرىڭىز بىلەن ئۇلارغا ئېيتسىڭىز، يەنى شۇ مەسىلىنى مەلۇم قىلسىڭىز بولدى. مېنېجېرنىڭ مېنېجېرسىغا مەسىلىنى مەلۇم قىلسىڭىز. ئاشۇنىڭ پۈتۈن نېمىسىنى تېپىپ قويدۇم جاڭا بۇ قېتىم. ئەمما مەلۇم، مەلۇم. كېيىن، ئەمدى ئۇنىڭ ئۈستىدىكى ئاشۇ ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ بىرىنچى قول دىرېكتورلار ئالاقىلىشىدىغان گەپ، بەلكى مېنېجېرلار ئىككى قېتىم. ئۇنىڭدىن نېمە چىقماي قېلىپ، پۈتۈن دەلىل-ئىسپاتلار بار. ئۇنىڭدىن جاۋاب چىقماي قېلىپ قالسا، ئانا دىياسپورادا مۇشۇ ئاكتىپ پائالىيەت قىلىۋاتقان ئاكتىۋىستلار، تەشكىلاتلارنىڭكى خەۋەرلەرنى ئېلان قىلماي، بۇلىمۇ بەك قاقشاقلىقتا، كەچكە توردا قاقشاماي، بۇلارنىڭ ھەممىسىنىڭ ئىمزاسىنى توپلاپ، بۇلارنى ئامېرىكا كونگرېس باشقۇرىدىكەن، كونگرېس قاراشلىق يەركەنغۇ. ئاشۇ يەرگە ئەۋەتىشنىمۇ شۇنى ئويلاشتىم-دە، ئاندىن كېيىن. بۇ قىلىشىم بەلكى ئەركىن ئاسىيا رادىيوسىدىكىلەرنىڭ ئاچچىقىنى كەلتۈرۈشى مۇمكىن. بەزى خەقلەرنىڭ ئاچچىقىنى كەلتۈرۈشى مۇمكىن. لېكىن ئادىللىق ئۈچۈن، ھەممىمىز باپباراۋەر مۇئامىلە قىلىش ئۈچۈن، ئۆزىمىزدىكى داۋاسىنىڭكى پاكلىنىشى، ئاشۇ رادىيودىكى بىتەرەپلىكنى تۈگەپ، ھەقىقىي ئىشلىتىلغان سۆز جۈملىلەرنى توغرا ئىشلەپ، ئادىللىقنى ساقلاش ئۈچۈن بۇ پايدىلىق دەپ قارايمىز. يەنە سىزنىڭ دېمەكچى بولغىنىڭىز يەنە بىتەرەپ ھېلىقى ژۇرنالىزمنىڭكى ئۇيغۇرلارغىمۇ پايدىسىنى كۆرسىتىش ئۈچۈن سىز شۇلارنى قىلىۋاتىسىز. ئەمەلىيەتتە بۇنىڭدا ھېلىقى، بۇ ئەلۋەتتە ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئۇيغۇر بۆلۈمىنىڭكى باشقۇرغۇچىلىرىغا بۇ ياخشى خەۋەر بولمايدۇ. بۇ ھېلىقى ناچار خەۋەر. چۈنكى ئۇلار ئۆزى شۇ ئىشنى قىلىۋاتقاندىكىن نەچچە يىللاردىن بۇيان ئۆزى شۇ ئىشنىڭكى ئەلمە-تەلمىنى بىلدى، ئۇلارنىڭ نېمە ئىش قىلىۋاتقانلىقىنى، ئۆزىنىڭ نېمە ئىش قىلىۋاتقانلىقىنى بىلىدۇ، مۇنداق چىقىپ ئېيتقان ۋاقتىدا. ئۆزىنىڭ نېمىلەر، قايسى ھېلىقى مەسئۇلىيەتلەردىن قېچىپ، قايسى مەسئۇلىيەتلەرگە يۈزلىنەلەيدىغانلىقىنى، يەنى ئۇنىڭ ئۇنداق ئىشلار بولۇپ قالسا، ئەگەر ئۇنداق ئىشلار بولماپتۇ، ئۇنداق ئىشلار بولۇپ قالسا، قانداق بىر تەرەپ قىلىشنى بەلكىم بۇلارنىڭ ھېلىقى نەزىرىدە مەلۇم جەھەتتىن بىر ئىدىيە تەييارلىق بولىدۇ. ئەمما بۇ ناھايىتى ياخشى باشلىنىش. ئۇيغۇرلارنىڭكىمۇ مۇشۇنداق قىلىپ ئۆزىنىڭكى ھەق-ھوقۇقلىرىنى قوغدىغان ۋاقتىسىدا، ساۋاتسىز دېسەم، ساۋاتسىز دېگەن ھېلىقى بىلمەسلىك دېگەن گەپ، ھېلىقى بىلمەيدىغان يوسۇندا ئەمەس، بىر ئىشنىڭ يولىنى بىلمەيدىغان يوسۇندا ئەمەس. ھېلىقى مۇشۇ غەرب دۆلەتلىرىدە، تۈركىيەدىمۇ شۇنداق ئوخشاش ھەر ئىشنىڭ يولى بولىدۇ. ئىشنىڭ يولى بىلەن بىر تەرەپ قىلىپ، شۇ ئىشنى ياخشىلاپ، بۇنىڭدىكىمۇ يەنە داۋاملىق ھېلىقى ئۇيغۇرلارنىڭ ھېلىقى بىر ساۋاتلىق ئىش قىلىشىنى ھېلىقى ئۈچۈن يول ئېچىش ئۈچۈنمۇ بۇ ھېلىقى ياخشى ئىش دەپ ئويلايمەن. رەھمەت. ئەسلى ئىلمىي تەنقىد ياخشى. ئەسلىچە بىر جەمئىيەتتىكى مەنىۋىيەت مىراسىنىڭكى ساقلىنىشى، بيۇروكراتلىقنىڭكى، يالغانچىلىقنى، ساختىلىقلارنىڭكى قامچىلاپ يېزىلغان تەنقىدىي نەرسىلەر ياخشى، ئۇنىڭكى ئەسلى رولى چوڭ بىر جەمئىيەتنىڭكى تەرەققىياتى ئۈچۈن. ئەپسۇس، ئەنە بىزنىڭ بۇ دىياسپورادىكى ئۇيغۇرلار تەنقىدىي پىكىرنى قەتئىي قوبۇل قىلمايدۇ. ۋەتەندىكى بىچارە ئۇيغۇرلىرىمىز خىتايغا قىلغان غەزەپ-نەپرىتىنى مەلۇم بىر شەكىل ئارقىلىق ئاڭلاتسا، ۋوجۇن دەپ ئالاھىدىن بەك نېمە قىلىدۇ. ئەركىن دۇنيادىچۇ ئۆزىنىڭ ئاغزىنىڭكى كىم تەرىپىدىن كونترول قىلىۋاتقانلىقى، نېمە ئۈچۈن بىر لىللا ئىككى ئېغىز گەپ قىلالمايدىغانلىقىنى ھايات ئۆزىنىڭ ۋىجدان غۇرۇرىدىن بىر سوئال قويۇپ باقمايدۇ-دە. بۇ نەرسە ئەڭ ئېچىنىشلىق بىر ئەھۋال. دوست، رەھمەت، بۈگۈنكى سۆھبەت تۈگىدى. سىزنىڭ يازغان يازمىڭىزدا مانا شۇ ئەركىن ئاسىيا رادىيوسى ھەققىدە يېزىپ بولغاندىكىن، مەن كېلەر قېتىم يەنە بىر تېمىدا توختىلىمەن، سوئاللار قالып قالسا ئىنكاس شەكلىدە قالدۇرۇپ قويۇڭلار دەپتىكەنسىز. كېلەر قېتىملىق يازماقچى بولغان تېمىڭىز قايسى تېما؟ بولسا شۇ تېمىڭىزنى مۇشۇ ئېكرانغا چىقىپ خەلقىمىزگە بىر سۇنسىڭىز. سىز بىر تەتقىقاتچى بولغاندىكىن بۈگۈنكى سىزنىڭكى پرېزېنتېيشنىڭىزنى ناھايىتى ھېلىقى سەۋىيەلىك بىر نېمە بولدى دەپ قارايمەن. ئۇنىڭكى ياخشى تەرەپلىرىنى، ناچار تەرەپلىرىنى ياخشى بىر ھېلىقى ئانالىز قىلىپ، ئىككىسىنىڭ ئوتتۇرىدىكى بىر ھېلىقى نەتىجىسىنى خەلقىمىزگە ئورتاقلاشتىڭىز. مەسىلەن، مۇشۇنداق نەرسىلەر كۆپلەپ بولۇشى كېرەك بىزنىڭ نېمىمىزدە. شۇنىڭ ئۈچۈن كېلەر قېتىملىق نېمىڭىزنى بىلسەك بولارمۇ؟ مۇشۇ ئېكرانغا بىر ئورتاقلىشامسىز دېمەكچى. بولدى. مەن يازمامدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئاشۇ تەقدىرى توغرۇلۇق يازسام كۆرۈشنى خالايدىغانلار بارمۇ دەپ يازغانتىم. ئەلۋەتتە، ئۇمۇ ئوخشاش سىز دېگەندەك مۇشۇ يوسۇندا بولدى. ئۇنىڭكى ئارقا كۆرۈنۈشى، ئۇنىڭكى، ئۇ كىمدىن پۇل ئالىدۇ، مائاشىنى كىم بېرىدۇ، ئۇ كىم ئۈچۈن خىزمەت قىلىدۇ، قانداق خىزمەت قىلىدۇ دېگەندەك مۇشۇ تەرەپلەردىن ھېلىقى بىر ئومۇمىي چۈشەنچە بېرىش توغرۇلۇق بىر نەرسە يازماقچى ئىدىم. ئەگەر تاماشىبىنلار، كۆرۈرمەنلەر بۇنىڭغا قىزىقىدىغان بولسا، مۇشۇنداق ئوخشاش شەكىلدە مۇشۇنداق چايخانىدا ئولتۇرۇپ پاراڭلاشساق بولىدۇ. رەھمەت، قىزىقىمىز، جۈملىدىن مەن قىزىقىمەن، ھېچ قەدەم قىزىقىدۇ. بىز كېلەر قېتىملىق پروگراممىدا، ھەر قېتىملىق بىر پروگراممىدا مەلۇم بىر تېمىنى يورۇتىدىغانغا سۆھبەت ئۆتكۈزەيلى ئەمىسە. كۆپتىن كۆپ رەھمەت، قىممەتلىك ۋاقتىڭىزنى چىقىرىپ بۈگۈنكى سۆھبەتكە قاتنىشىپ بەرگىنىڭلار. ئەسسالامۇئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى قېرىنداشلار، بۈگۈنكى سۆھبەت پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ھازىرچە بىر سوئال، بىر نەرسىلەرمۇ چۈشمەپتۇ. بولسا كۆپرەك قېرىنداشلارنىڭكى بىلىشى ئۈچۈن بىر تارقىتىپ قويۇڭلار ئەتراپىڭلارغا. يۇتۇبتىن تارقىتىمىز، يۇتۇبقا ئەزا بولۇۋېلىڭلار. يېڭى سوئاللار ئاساسىدا مۇنازىرە قىلىشنى خالايدىغان قېرىنداشلار بولسا، ھەر زامان ئېكرانىمىز بىتەرەپ ئورۇندا سىلەر ئۈچۈن خىزمەت قىلىدۇ. بولسا تېخىمۇ كۆپ قېرىنداشلار ئوخشىمىغان تېمىلار ئارقىلىق خەلقىمىزنى بىر ياخشى بىر نەرسىنى ئانالىز ئارقىلىق خەلقىمىزنىڭ نېمىسىنى غىدىقلاپ، نېرۋىسىنى، ئىلھام بېرىدىغان ياخشى-ياخشى تېمىلارنى خەلقىمىزگە سۇنايلى. بۈگۈنكى سۆھبىتىمىز مۇشۇ يەردە تۈگىدى. ھەممەڭلارگە ئاللاغا ئامانەت. ھەممەيلەنگە رەھمەت.